الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحابته ومن اتبعهم بإحسان إلى يوم الدين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. بىز ئۆتكەنكى قېتىمنىڭ دەرس ئاخىرىدا المسألة الثالثة كەلگەن. كىتاب الضحايانىڭ المسألة الثالثة. وهي معرفة السن المشترطة في الضحايا. قۇربانلىق قىلىدىغان مال قانچىلىك ياشتا بولۇشى كېرەك دېگەن مەسىلە بۇ. شۇنى تونۇپ يېتىش. فإنهم أجمعوا على أنه لا يجوز الجذع من المعز بل الثني فما فوقه. ئالىملار بىردەك ئىتتىپاققا كەلگەن ئورۇن، ئۆچكىدىن مۇشۇ 1 يېشىغا توشمىغان دەيدۇ. جەزا دېگەن 1 ياش توشمىغان دەيمىز. 6 ئايلىق، 7 ئايلىق، 8 ئايلىق، 9 ئايلىق دېگەندەك. بۇ قۇربانلىققا توغرا كەلمەيدۇ، دەپتۇ. بل الثني، مەزىدە راست. ثني دېگەن 2 ياشنى تولدۇرغان دېگەن. ھە، ئۆچكىدىن 2 ياشنى تولدۇرغان بولۇشى كېرەك دەيدۇ. ئەمدى ثني دېگەن زادى مۇشۇ 2 ياشنى تولدۇرغان. كالا بىلەن ئۆچكىدە 2 ياشنى تولدۇرسا، بۇ چاغدا ثني دەپ ئاتىلىدۇ. ئەمما تۈگۈلۈپ قالسا، 5 ياشنى تولدۇرغان بولسا، ئاندىن ثني دەپ ئاتىلىدىكەن. لقوله صلى الله عليه وسلم لأبي بردة رضي الله عنه لما أمره بالإعادة: يجزيك ولا يجزي جذع عن أحد غيرك. ساڭا مەيلى بولۇپتۇ، سەندىن ئادا بولىدۇ، لېكىن سەندىن باشقا، سەندىن كېيىن بىر ئادەمگە بۇ ئادا بولمايدۇ دېگەنلىكى ئۈچۈن ئالىملار ئىتتىپاق كەلدى. واختلفوا في الجذع. جذع من الضأن. ئەمدى قوينىڭ جازاچۇ؟ قوينىڭ جازا دېگەن، بۇ شۇ 1 ياشقا چىراي دەپ قالغان بولسا، بۇ جازا بولىدۇ. 6 ئايدىن تارتىپ 1 ياشقا قەدەر بولغان ئارىلىقتا ئىشقىلىپ، 1 ياشقا چىراي دەپ يېقىنلىشىپ قالغان. 1 يىلنى تولدۇراي دەپ قالغان. ياشنى دېمەيلى، ئەمدى ياش دېگەن ئۇيغۇرچىدا 6 ئاي، 1 ياش دەيدىغان بۇنداق ھېسابلىشى مۇمكىن. 1 يىلنى تولدۇراي دەپ قالغان، يېقىنلىشىپ قالغان بولسا جازا بولىدىكەن. ئەمما كالىدىنچۇ 1 يىلنى رەسمىي تولدۇراپ بولاپ، ئىككىنچى يىل قەدەم قويسا، شۇ چاغدا جازا بولىدىكەن. تۆگىدىن بەشىنچى يىلغا قەدەم قويسا، 4 ياشنى تولدۇرۇپ بولاپ، بەشىنچى يىل قەدەم قويسا، جازا بولىدىكەن. ثنيدىن كىچىك بولامدىكەن تۆگە؟ ثنيدىن كىچىك، بىرەر يىل كىچىك. فالجمهور على جوازه. كۆپچىلىك ئالىملار قوينىڭ جازائى 6 ئايلىقتىن چوڭ، 1 ياشتىن كىچىك ئىكەن. 7 ئاي، 8 ئاي، 10 ئاي، 11 ئاي بولغاندەك. كۆپچىلىك ئالىملار مۇشۇ قوينى قۇربانلىق قىلساق بولىدۇ دەپ قاراپتۇ. يەنى تۆت ئىماممۇ مۇشۇلارنىڭ ئىچىدە. وقال قوم بل الثني من الضأن. يەنە بىر گۇرۇپ ئالىملار، ياق، جائىز بولمايدۇ. جائىز بولىدىغىنى قوينىڭ ئىككىنچى ياش قەدەم قويغىنى دېمەكچى. يەنى 1 ياشنى تولۇق تولدۇرۇپ بولاپ، ئىككىنچى ياش قەدەم قويغىنى دېمەكچى. وسبب اختلافهم معارضة العموم للخصوص. ئومۇم مەنىسى بىلەن خۇسۇس مەنىسىنىڭ بىر-بىرىگە زىت كۆرۈنۈپ قالغان ئەھۋال. بۇ ئىككىنچى قاراشتىكىلەر ئىبن ئۆمەر، زۇھرى ۋە زاھىرىيە. يەنى بۇ ئومۇم خۇسۇس خاسىيەت خۇسۇس دېگەن ۋە حديث جابر رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم لا تذبحوا إلا مسنة إلا أن يعسر عليكم فتذبحوا جذعة من الضأن. سەھىھ مۇسلىم رىۋايەت قىلغان ھەزرىتى جابىرنىڭ ھەدىسىدە، سىلەر پەقەت 1 ياشنى تولدۇرغاننىلا بوغۇزلاڭلار دەپتۇ. 1 يىلغا توشقان دەيلى. إلا أن يعسر عليكم. پەقەتلا سىلەر تاپالماي قالساڭلار، قىينىلىپ قالساڭلار، ئۇ چاغدا 1 يىلنى تولدۇراي دەپ قالغاننى بوغۇزلىساڭ مەيلى. بۇنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان ئىكەن. ئىمام مۇسلىم، ئەبۇ داۋۇد، نەسەئىي ۋە باشقىلار. والعموم هو ما جاء في حديث أبي بردة بن نيار رضي الله عنه خرجه من قوله صلى الله عليه وسلم: ولا تجزي جذعة عن أحد بعدك. بۇ ھەدىس ساڭا جائىز بولسۇن، سەندىن كېيىن ھېچكىم جائىز ئەمەس دېدى. لېكىن بۇ ھەدىس نېمىدە كەلگەن؟ ئۆچكىدە كەلگەن ھەدىسمۇ؟ چۈنكى ئەمدى جذعة خير من شاتي لحم دېدىغۇ. يەنە بىر ھەدىستە عتود يا عناق دەپ كەلگەن. چۈنكى جەزا دېگەن بۇ نېمىگىمۇ چۈشىدۇ؟ قويغىمۇ چۈشىدۇ شۇڭا. لېكىن ھەدىس كەلگەن ئەھۋال شۇ ئۆچكە، ئوغلاق. فمن رجح هذا العموم. دېمەك، مىسال، جەزا دېگەن ئومۇمنى بىلدۈرىدىغۇ. قوينىڭ جازاسى بولسۇن، ئەچكىنىڭ بولسۇن، يا كالىنىڭ بولسۇن، جازا دېدىمۇ، دېمىدىمۇ؟ ئۇنداق بولغاندىكىن بولىدىغانلىقىنى بىلدۈردى دەيدۇ. بۇ ئومۇمدا يەنە بىر ھەدىسكە زىت كەپ قالدى. 1 ياشنى تولدۇرغاننى بوغۇزلاڭلار دېگەن گەپ. فمن رجح هذا العموم على الخصوص. مۇشۇ ئومۇمنى تۇتقانلار، ئۇ بولسا أبي محمد بن حزم في هذه المسألة، لأنه زعم أن أبا الزبير مدلس عند المحدثين. جابىرنىڭ ھەدىسىدىكى خاس لەپزى كەلگەن ھەدىس بارغۇ، مۇسىننە دېگەن. بۇ ھەدىسنى ئاجىزراق دەپ قاراپتۇ ئەبۇ مۇھەممەد ئىبن ھەزم. قاراپ، ھەدىسنى تاشلاپ قويۇپ، ما جەزا دېگەن لەپز ئومۇم كەلگەن ما ھەدىسنى ئاپتۇ. نېمە ئۈچۈن بۇنداق قىلدىڭىز دېسە، يۇقىرىدىكى جابىرنىڭ ھەدىسىنى رىۋايەت قىلغۇچىلاردىن ئەبۇ زۇبەير دېگەن كىشى مۇھەددىسلەرنىڭ نەزىرىدە بۇ مۇدەللىس دەيدۇ. تەدلىس، تەدلىس دېگەن بۇ ئۇلۇمۇل ھەدىستىكى بىر ئىستىلاھ. يەنى خۇددى بىرسىنىڭ ئەيىبىنى ئۇشۇغاندەك، يا بىرسىنى قارا قويغاندەك، يا بىرسىنى باشقا ئادەم دەپ ئويلاپ قالسۇن دېگەندەك بىر ئىشنى قىلسا، بۇ تەدلىس بولىدۇ. لېكىن ئەمدى ئىستىلاھتا دېسە، داۋاملىق ھەدىس ئاڭلاپ تۇرغان ئادەمدىن ئۇ ئادەمدىن ئاڭلىمىغان ھەدىسنى رىۋايەت قىلىۋەتسە، بۇ تەدلىس بولىدۇ. خۇددى ئەمدى بۇ ئاشۇ ھەدىسنى ئاشۇنىڭدىن ئاڭلىغاندەك قىلىپلا. ياكى داۋاملىق ھەدىس ئاڭلاپ تۇرۇپ، مەسىلەن، سەمىئتۇ ئەن فۇلان دەيدىغان ئادەمدىن، بۇنىڭدىن ھەدىس ئاڭلىغانلىقى راست. لېكىن مۇشۇ ھەدىسنى ئاڭدا ئاڭلىمىغان. ئاڭلىمىغاندىكىن بۇ ئاچچىدا چاندۇرمايلا مۇنداق ئۆتەپ كېتىش ئۈچۈن ئەن فۇلان، ئەن فۇلان دەپ ئۆتەپ كەتسە، بەلكى ئەمدى ئۇ ئاشۇ ئادەم ئۆزىدە ئاڭلىمىغان، لېكىن بەلكى باشقىلاردىن ئاڭلىغان بولسا، ئۇندا ئەن فۇلان دەپلا دېيىۋېتىپ قالسا، بۇ تەدلىس دەيدۇ. دېمەك، بۇ مۇدەللىس بولۇپ ئەنئەنە قىلسا، مۇدەللىس ھەم ئەنئەنە قىلىپ قالسا، بۇ چاغدا بۇ ھەدىس ئاجىز قاتارىدا. يەنى بۇ ھەدىسنىڭ سەنەدىدە كەچلىك بار دېگەن بولىدۇ. سەنەدىدە مەسىلە بار. يەنى بۇمۇ بىر ئاجىز ھەدىسنىڭ بىر تۈرىگە كىرىدۇ. مۇدەللىس دېگەن، ئەمدى شۇ مۇھەددىسنىڭ نەزىرىدىكى قانداق ئادەم دېسە، مەن لەيسە يەجرىل ئەنئەنەتۇ مىن قەۋلىھى مەجرەل مۇسنەدى لىتەسامۇھىھى فى زالىك. پالاندىن ئاڭلىدىم، يا پالان ھەددەسەنى فۇلان دەپ مۇنداق دېگەن سۆزنىڭ ئورنىدا بۇ ئەن فۇلان، ئەن فۇلان دېيىۋېتىپ قالسا، بۇ ئادەم ئادەتتە شۇنىڭدا ئاڭلىمىسىمۇ، ئاڭلىغاندەك قىلىپ دېيىۋېتىدىغان بولسا، ئاشۇ مۇدەللىس بولىدۇ. دېمەك، بۇنىڭ ئەنئەنىسى ھەددەسەنا دېگەندىن تۆۋەن تۇرىدىغان ئادەم. شۇڭا ھەدىس ئالىملىرى مۇنداق دەپ كېلىپ، ۋەقەد ئەنئەنە دەپ قويىدۇ. يەنى بۇ سەل ئاجىزراق بار بۇ. ئەن فۇلان، ئەن فۇلان دېيىۋەتتى مانا. سەمىئتۇ يا ھەددەسەنى، ھەددەسەنا، ئەنبەئەنا، ئەخبەرەنا دېمەيدۇ. دېمەك، بۇ ئادەم ئەمدى مۇھەددىسلەرنىڭ قارىشىدا مۇنداق تونۇلغان ئادەم بار ئەمدى. بەزىسى سەل پەرۋا قىلماي، ئالام قىلىۋېتىدىغان مەيلىغۇ دەپلا سەنئەتكە بەك دىققەت قىلماي كېتىپ قالىدىغان ئادەم بولسا، بۇ مۇدەللىس. بۇ بەكلا يالغاننى توقۇيدۇ دېگەن گەپ ئەمەس. ئازراق شەيخنى نېمە قىلىشتا، ئازراق نېمە قىلىش. شۇڭا، مەسىلەن، زۇھرى، ھە؟ زۇھرى دېسەك، ئىبن شىھاب دېگەن شۇ. مۇنداق تۇرۇپلا، مەسىلەن، ئىبن شىھاب، مەسىلەن، بۇ ئىككىلىسىغۇ مەشھۇر، ھەممەيلەن تونۇيمىز. ئىبن شىھاب دەپ رىۋايەت قىلىپ كېلىۋاتقان ئادەم غاچچىدا ھەددەسەنا زۇھرى دەپ قويۇپ، مۇنداق نېمە قىلسا، ئاڭلىغان ئادەم زۇھرى دېگەن ئىسىمنى ئۇقمايدىغان بولسا، بۇ بىر خىل تەدلىس. باشقا بىر ئادەمكەن دەپ ئويلاپ قالىدۇ. ئەمەلىيەتتە شۇ ئىبن شىھاب شۇ. بۇ بىر خىل تەدلىس شۇيۇخ دەپ ئاتىلىدىغان ئىستىلاھ. دېمەك، مۇشۇ تەدلىسمۇ سەنەدنى زېدىلەيدىغان نەرسىنىڭ بىرسى. يەنى مۇنقەتە ھېسابىدا بولىدۇ. يەنى بۇ بۇنىڭ بىلەن ئۇچرىشىپ بۇنداق ئاڭلىمىغان ئۇنى. بەلكى باشقا بىر يەردە ئاڭلىغان بولسا، بۇ ئۆزىدە ئاڭلىغاندەك قىلىپلا كۆرسەتتى بىزگە. دېمەك، بۇ ھالى خۇددى سودىدا قانداق قىلىمىز؟ مالنىڭ نېمىسىنى، ئەيىبىنى يوشۇرۇپ، بىز خۇددى مەسىلەن، ئاشۇ نېمىدە ئۆزىمىز ئەكەلمىگەن بولساقمۇ، خۇددى ئۆزىمىز ئەچىگەن باغۋەن دېھقاندەك كۆرسىتىپ، ھە، بىز 5 گراملىق دەپ مۇنداق پۇللۇققا سۈرەتكە ئازراق ئۇنى سېلىپ ئولتۇرۇپ ساتقاندەك، ئادەتتە مانا تۇخۇم ساتىدىغانلار شۇنداق قىلىدىغۇ. كىچىككىنە 15، 20 تۇخۇمنى ساماننىڭ ئۈستىگە قويۇپ، كىچىك بىر سۈرەت پۇللۇق قىلىپ، خۇددى يېزىدا ئەچىگەندەك ئولتۇرۇۋالىدۇ. بۇ بىر خىل تەدلىس. يەنى مالنىڭكى ئەيىبىنى يوشۇرۇپ يا پالان يەردە ياسالغان بولسا، ئىچكىرى ياسالغاندا چەتنىڭ كېتىدۇ دېگەندەك تەرىقىدە سېتىپ، ياكى ئىچكىرى ياسالدى يا پالان ياسالدى دېگەن كارتىنى ئاستا يېتىپ ئېلىۋېتىپ، خۇددى ئەمدى چەت ئەلدە ياسالغىنىغا ئوخشاپ قالسۇن ماۋۇ، ياكى خېرىدار چەت ئەلدە ياسالغانغا ئوخشايدۇ دەپ ئەپ قالسۇن دېگەن تەرىقىدە مۇنداق قىلسا، بۇ تەدلىسنىڭ بىر تۈرى. دېمەك، ھەدىس ساھەسىدە، مانا كىتابتا دېگىنى ھازىر، ھەدىس ساھەسىدە مۇدەللىس دېگەن كىم؟ ئەن فۇلان، ئەن فۇلان دېگەن سۆزى، ھەددەسەنا دېگەن يا ئەنبەئەنا، ھەددەسەنى دېگەندەك سۆزنىڭ جايىدا تۇرمايدىغان ئادەم. ئۇنىڭ ئورنىدا قارالمايدىغان. يەنى ئەنئەنىسى ئاجىز بۇنىڭ. چۈنكى بۇ ئۆزى كۆرۈشمەي ئاڭلىمىغان ئادەمنى ئەن فۇلان، ئەن فۇلان دەپلا دېيىۋېتىشى مۇمكىن. سەل قارايدىغان مەسىلە. وحديث أبي بردة لا مطعن فيه. ئەبۇ بۇردىنىڭ ھەدىسى مۇتتەپەقۇن ئەلەيھ ھەدىس بۇ. ئومۇم كەلگەن ھەدىسچۇ، جەزا دەپ كەلگەن ھەدىس. لا تجزي جزعة عن أحد بعدك دېگىنى بۇ سەھىھ بۇخارى، سەھىھ مۇسلىمدا بار. ھېچكىم سەنەدتە تەنە قىلمايدىغان بىر ھەدىس. دەۋانكى ئىبن ھەزم سەنەدتە كەچلىك يوق، سەنەد جەھەتتىن ساغلام بولغان، ئومۇم لەپزىنى بىلدۈرگەن مۇشۇنى ئالىمىز، ما خۇسۇسنى ئالمايمىز. ئۇنداقتىكى جەزا ئادا بولىدۇ دەپ قاراپتۇ. ئەسلى ئەبۇ زۇبەير، ئەبۇ زۇبەيرنىڭ ئۆزى، ھەدىس ئالىملىرى بۇ زادى ئاجىز، ئاجىز ئەمەس دەپ ئىختىلاپلىشىپ قالغان بىر ئادەمچۇ بۇ. ئۇنداق بولغاندىكىن، ئۇنداق ئانىڭغا قارىغاندا زادى ئىككىنچى ئورۇندا تۇردى. سەھىھ بۇخارىنىڭ ھەدىسىگە قارىغاندا ئىككىنچى ئورۇندا تۇردى. ھەتتا ئىمام شاپىئى نېمە دەپتىكەن؟ أبو الزبير يحتاج إلى دعامة دەپتىكەن. ھە. يەنى بۇ بەزى بىر ھەدىس ئالىملىرى ئاجىزراقتى دەپ قالغان ئادەم بۇ. بۇ مەۋلا ھەكىم ئىبن ھىزامكەن. مۇھەممەد ئىبن مۇسلىم ئەبۇ زۇبەير دېگەن، ھە؟ مۇھەممەد ئىبن مۇسلىم مەۋلا ھەكىم ئىبن ھىزام رەزىياللاھۇ ئەنھۇ. يەنى ئازراق بىر ئېھتىماللىق بار دەپ كۆزدە تۇتۇپ، ھەدىسنىڭ ئاجىزلىق بولۇش ئېھتىمالى بار دەپ كۆزدە تۇتۇپ، مانا سەھىھ ھەدىسكىلا ئېسىلغان گەپ. بۇمۇ توغرا ئەمدى. وأما من ذهب إلى بناء الخاص على العام، ياق، ما خاسنى ئالاتتۇق، يەنى 1 ياشنى تولدۇرغان بولۇشى كېرەك دېگەننى ئالاتتۇق، جەزا دېگەننى ئالمايتتۇق دېسە، على ما هو المشهور عند جمهور الأصوليين، ئۇسۇلىي قائىدە بويىچە مەشھۇر بولغان يول قايسى دېسە، خاسقا ئامنى بويسۇندۇرىمىز. بۇلار ئۇنداقتا فإنه استثنى من ذلك العموم جذع الضأن المنصوص عليها وهو الأولى. ئومۇمدىن ھەدىستە كەلگەن قوينىڭكى جەزاسىنى چىقىرىۋەتتى دەيدۇ. مۇسىننە دېگىنى ئومۇم. جەزا مىنەد دەئن دەپ كېيىن رۇخسەت قىلدىغۇ. ئۇ مەنسۇس بولغاندىكىن بۇنى چىقىرىۋېتىپ، ئاندىن ماندا مۇئامىلە قىلدى دەيدۇ. وهو الأولى دېگىنى نېمە؟ بىرسىنىڭ تەرجىھى. وقد صحح هذا الحديث أبو بكر بن صفور. سىزنىڭكىدىمۇ سافۇرما؟ ھە. بۇ ھەدىسنى ئەبۇ بەكرى ئىبن سافۇر سەھىھ دەپ قارىدى دەيدۇ. قايسى ھەدىس دېسەڭلار، شۇ جابىرنىڭكى سەھىھ مۇسلىمدىكى ھەدىس. وخطأ أبا محمد بن حزم فيما نسب إلى أبي الزبير في غالب ظني في قول له رد فيه على ابن حزم. ئەبۇ بەكرى ئىبن سافۇرمۇ، بۇمۇ شۇ قۇرتۇبىنىڭ، ئىسپانىيەنىڭ، ئەندۇلۇسنىڭ ئالىملىرىدىن. بۇ مەلۇم كىتابىدا ياكى مەلۇم سورۇنلىرىدا مۇشۇ مەسىلىدە ئەبۇ مۇھەممەد ئىبن ھەزمنى خاتالاشتۇرۇپ، مۇشۇ ھەدىس سەھىھتى دەپ رەددىيە بەرگەن دەيدۇ. مەلۇم كىتابىدا رەددىيە بەرگەن بولۇشى مۇمكىن، مەلۇم سورۇنلىرىدا، دەرسلىرىدە بەرگەن بولۇشى مۇمكىن. بۇ شۇ جاينىڭ ئالىملىرىدىن بىرسى. ما كىتابتا پۈتۈن ھەدىسلەرنى، ھەممە رىۋايەتنى تولۇق، ھەممىنى يىغىپ ئەكەلمىگەن بولغاچقا، ئىككى مىسالنى بېرىپ قويۇپلا ماڭىدۇ. ئاشۇ ھەممىنى يىغىپ كەلسەك، يەنە شۇ بىر ھەدىسنىڭ ئورنىدا تۇرىدۇ. مەسىلەن، مۇشۇ ئەبۇ بۇردە ئىبن نىيارنىڭ ھەدىسىنىڭ بەلكى تۆت-بەش خىل رىۋايىتى بار. ھەممىسى بىر ھەدىس شۇ. شۇڭا بىرنى مىسال قىلىپ ئەكەلدى. ئەھلى سۈننە ئىتتىپاق دېگۈدەك مۇسلىمنىڭ ھەدىسىنى سەھىھ دېگەن. سەھىھۇن بىل جۈملە. ئومۇمەن سەھىھ دەيمىز. لېكىن بىرەر تال ئاجىز چىقىپ قالىدىغىنى بار. بۇخارىيدىمۇ بار. بىرەر تال ئەندى ئاجىز چىقىپ قالىدىغىنى. لېكىن بۇ ئومۇم سەھىھ دەيمىز. وأما المسألة الرابعة وهي عدد ما يجزئ من الضحايا عن المضحين. بىر قوي قانچە كىشىگە قۇربانلىققا يارايدۇ؟ بىر كالا قانچە كىشىگە يارايدۇ؟ بىر ئادەم شۇ بىرنى قىلىش كېرەكمۇ ياكى ئائىلىسى بىلەن بىللە قىلىپ بىرنى قىلسا بولامدۇ دېگەن مەسىلىدە ئىختىلاپلاشتى. فقال مالك يجوز أن يذبح الرجل الكبش أو البقرة أو البدنة مضحيا عن نفسه وعن أهل بيته الذين تلزمه نفقتهم بالشرع. شەرىئەتتە نەپىقىسى ۋاجىپ بولغان ئائىلە تاۋابىئاتىغا قارىتا، ئۆزىگە ۋە ئائىلە تاۋابىئاتىغا قارىتا بىر كىشى بىر قوي يا بىر تۆگە يا بىر كالا بوغۇزلىسا بولىدىكەن. دېمەك، بىر ئائىلىگە شۇ ھايۋانلاردىن بىرنى بوغۇزلىسا بولىدۇ، دەپتۇ ئىمام مالىك. وكذلك عنده الهدايا، ھەرەمگە ئاتاپ ئېلىپ ماڭغان ھەدىيەنىمۇ شۇنداق قىلسا بولىدۇ، دەپ. بىر ئائىلە ھەجگە مېڭىپتۇ. ئايالى، بالىلىرى باركەن. بىر ھەدىيە ئېلىپ ماڭسا بولىدۇ، دەپتۇ. وأجاز الشافعي وأبو حنيفة وجماعة أن ينحر الرجل البدنة عن سبع. ئىمام شاپىئى، ئەبۇ ھەنىفە، ئىمام ئەھمەدمۇ بىللە بۇلار بىلەن بىر تۆگىنى يەتتە كىشىگە قارىتا قۇربانلىق ھېسابلاپ بوغۇزلىسا بولىدىكەن. كالىنىمۇ شۇنداق قىلسا بولىدىكەن. قۇربانلىق بولسۇن ياكى ھەرەمگە ئاتىغان ھەدىيە قۇربانلىق بولسۇن. وأجمعوا على أن الكبش لا يجزئ إلا عن واحد. ھەممەيلەن ئىتتىپاق كەلگەن بىر ئورۇن بار. ئۇ بولسا بىر قوي بىر ئادەمگە ھېساب بولىدۇ دەيدۇ. بىر قوي بىر ئادەمگە ھېساب بولىدۇ. مۇئەللىپنىڭكى بۇ يەردىكى ئىبارىلىرى سەل قالايمىقان. إلا ما رواه مالك من أنه يجزئ أن يذبح الرجل عن نفسه وعن أهل بيته لا على جهة الشركة بل إذا اشتراه مفردا. ئەمدى ئىمام مالىك مۇشۇ قوينى بىر كىشى ئۆزىگە ۋە ئائىلە تاۋابىئاتىغا دەپ بوغۇزلىسا بولىدىكەن. ئۆزى يالغۇز سېتىۋېلىپ، ماڭا ئۆيدىكىلىرىمگە ھەممىسى ھېساب دېسە بولىدىكەن. لېكىن ئۆيدىكىلىرى ھەممىسى بىر پۇل چىقىرىشىپ، ماندا ھەممىسى يەتتەيلەن شېرىك جۇما دەپ ماندا بوغۇزلىسا بولمايدۇ دەيدۇ. يەنى بۇ شېرىكچىلىك يارىمايدۇ. لېكىن بۇ ئائىلە تاۋابىئاتى ئاشۇ ئادەمگە تەۋە بولغاندىكىن، مۇشۇنىڭغا بىر ئادەم ھېسابلىنىپ كەتكەندەكلا. يەنى بىر قۇربانلىق قىلىدىغان بىر گۇرۇپپا كىشىلەر ھېسابىدا بىر ئادەمگە ئوخشىتىپلا مۇنداق قىلغان ئىش دېمەكچى. نەپىقىسى كىمنىڭ ئۈستىدە بولسا، شۇ چىقىم قىلىدىغان كىشى باقىدىغانلارغا قارىتا قۇربانلىق قىلسا بولىدىكەن. لېكىن مۇشۇ يەردىكى ئىبارىلەر سەل ئېگىز-پەس. وذلك، ذلك نەگە قايتىدۇ؟ ھا، باشتا دېگەن گەپ ئەمەسمۇ؟ شۇ يەرگە قايتىدۇ. قال مالك يجوز أن يذبح الرجل الكبش أو البقرة أو البدنة دېگەن گەپ. يەنى شۇنىڭدا ئىختىلاپلاشتى. جۇمھۇر يەتتە ئادەمگە ھېساب قىلىدۇ دېدى. وذلك، مۇشۇ ھازىر نېمە ئۈچۈن؟ لما روي عن عائشة أنها قالت: كنا بمنى فدخل علينا بلحم بقر فقلنا: ما هو؟ فقالوا: ضحى رسول الله صلى الله عليه وسلم عن أزواجه دەپتۇ. بۇ ھەدىس ھەمدە ئاياللىرىغا قارىتا كالا قۇربانلىق قىلغانلىقىنى بىلدۈردى. شۇنداقمۇ؟ دېمەك، ئاياللىرىغا ئايرىم قىلغان مانا. رەسۇلۇللا قىلغىنى ئايالىغا ھېساب بولمىغان. ياكى يەتتىدىن بولىدۇ، يەتتىدىن ئارتۇق بولسا بولمايدۇ. بەلكى رەسۇلۇللانىڭ ئايالى شۇ چاغ يەتتىدىن ئارتۇق بولۇشى مۇمكىن. بىر كالىنى يەتتىدىن ئارتۇق قىلغان دېسە، ئۇ چاغدا ئۇنىڭدىن ئارتۇق بولمايتتى دېسە، ھەدىس بولىدۇ دەپ تۇرۇۋالغان. ئىمام مالىك ھازىر ئائىلە تاۋابىئاتىغا قىلسا بولىدۇ دەپ، رەسۇلۇللانىڭ ئايالى يەتتىدىن جىق دېگەن، يەتتىدىن جىق بولسىمۇ، بىر ئادەم ئاشۇ بىر كالىنى يا تۆگىنى ئائىلە تاۋابىئاتىغا قىلسا بولاۋېرىدۇ دەپ قارىغان بولۇشى مۇمكىن. ئەبۇ ھەنىفە ۋە جۇمھۇر، ياق، يەتتىگە بولىدۇ، يەتتىدىن جىققا بولمايدۇ دەپ قارىغان. خۇددى ئەمدى. لېكىن بۇ يەردە ھازىر مۇشۇ مەسىلىدە تالاش-تارتىش قىلغان ئورۇن قايسى ئېنىق مۇندا بېكىتىپ قويمىدى-دە بۇنى. ئىبارىدە سەل قوللاشماسلىق بار. وخالفه في ذلك أبو حنيفة والثوري. في ذلك دېگەنكى ذلك نەگە قايتىدۇ ئەمدى؟ بىر تۆگىدە يا كالىدا بىردىن ئارتۇق كىشى شېرىك بولسا بولامدۇ، بولمامدۇ دېگەن مەسىلە. على وجه الكراهة لا على وجه عدم الإجزاء. بۇلاردا ياق، ئۇنىڭ بولمايدۇ ئەمەس، كاراھە ھالىتى بولىدۇ دېمەكچى ئىكەن. خۇددى ئەمدى بىر كالىنى بىردىن ئارتۇق ئادەمگە نېمە قىلسا، گەدىنى ساقىت بولىدۇ، لېكىن تازا ياخشى بولمايدۇ. ئەۋزەلنى تەرك قىلغاندەك يا سۈننەتنى تەرك قىلغاندەك بىر نەرسە بولىدۇ دېمەكچى. ئەسلى بىر ھايۋان بىر ئادەمگە دېمەكچى. بۇ يەردە ئىختىلاپنىڭ سەۋەبى نېمە دېسە، معارضة الأصل في ذلك للقياس المبني على الأثر الوارد في الهدايا. ھەرەمگە ئاتاپ ئاپارغان قۇربانلىق مەسىلىسى كەلگەن ھەدىسلەردىن ئالىدىغان قىياس بۇ يەردە ئەسلى قائىدىگە زىت كەپ قالدى دەيدۇ. وذلك أن الأصل هو ألا يجزئ إلا واحد عن واحد. ئەسلى قائىدە بىر ئادەمگە بىر قۇربانلىق، بىر مال بولۇش كېرەك. ئەسلى قائىدە شۇ دەيدۇ. ولذلك اتفقوا على منع الاشتراك في الضأن. ھە، ئۇنداق بولغاندىن كېيىن قويغا ئىتتىپاق كەلدى. قوي، ئۇ ئىككى ئادەمگە، ئۈچ ئادەمگە يا يەتتە ئادەمگە بولمايدىغانلىق. ئەسلى قائىدە شۇ. وإنما قلنا إن الأصل هو ألا يجزئ إلا واحد عن واحد. نېمە ئۈچۈن ئەمدى بىر ئادەمگە بىرلا مال توغرا كېلىدىغان بولۇشى كېرەك ئەسلى قائىدە بويىچە دېيىشىمىزدە، لأن الأمر بالتضحية لا يتباعض. چۈنكى قۇربانلىق قىلىشقا قارىتا قىلىنغان بۇيرۇق دېگەن پارچىلانمايدۇ. بۇ پارچىلانمايدۇ دېگىنى، بۇنىڭ يەتتىدىن بىرىنى قىل، مۇنداق دېگىلى بولمايدۇ. قۇربانلىق قىل دەيدۇ، مانچىدىن بىرىنى قىل دەپ بۇنداق بۇيرۇيدىغان ئىش يوق دەيدۇ. إذا كان من كان له شرك في الضحية ليس ينطلق عليه اسم مضح إلا إن قام الدليل الشرعي على ذلك. شۇڭا مەسىلەن، بىر قوي ئۈچەيلەننىڭ ئوتتۇرىسىدا شېرىك بولغان بولسا، سەن ئۆز نېسىۋەڭنى قۇربانلىق قىل دېگىلى بولمايدۇ. چۈنكى ئۇ بىر قوي. ئۆز نېسىۋىسىنى بوغۇزلايمەن دېسە، ئىككىيلەننىڭ نېسىۋىسىمۇ ئۆلىدۇ شۇ. ئۇنداق بولغاندىكىن باشقىلار بىلەن ئۇنداق بىر قۇربانلىق شېرىكى بولغان كىشى، ئۇ ئاندىن قۇربانلىق قىلغۇچى دەپ ئۇنداق دېگىلى بولمايدۇ ئۇنىڭ. چۈنكى قان ھازىر بىر جان، پارچىلانمايدۇ. پەقەتلا ئۇندا شەرئىي دەلىل كەپ قالسىتى، ياق، مۇنداق پارچىلىنىدۇ، مۇنداق ئۆزىنىڭ نېسىۋىسىلا قىلسىمۇ بولىدۇ، خۇددى قۇلدا ئۆزىنىڭ نېسىۋىسىلا ئازاد قىلسا بولىدۇ دېگەن گەپ بارغۇ. مۇنداق كەپ قالسا مەيلى، ئۇنداق دەلىل كەلمىدى دەپ تۇرۇپتۇ. ئەمدى قىياس ئۈستىگە تايانغان ئەسەر نېمە دېسە، قىياس، يەنى ئاشۇ ھەدىسنىڭ ئۈستىگە تايانغان، بۇ مۇشۇ ئەسلى قائىدىگە زىت كەپ قالغان ھەدىس. فما روي عن جابر رضي الله عنه أنه قال: نحرنا مع رسول الله صلى الله عليه وسلم عام الحديبية البدنة عن سبع. بىز ھۇدەيبىيە يىلى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىر تۆگىنى يەتتە كىشىگە ھېسابلاپ مۇشۇنداق قۇربانلىق قىلغان، كەسكەنتۇق دەپتۇ. وفي بعض روايات الحديث سن رسول الله صلى الله عليه وسلم البدنة عن سبعة والبقرة عن سبعة. دېمەك، ما ھەدىسىدە ئۇنى يەتتە كىشىگە بۇنى بەلگىلەپ بەرگەن دەپتۇ. فقاس الشافعي وأبو حنيفة الضحايا في ذلك على الهدايا. دېمەك، ئىمام شافىئى، ئەبۇ ھەنىفە، يەنى جۇمھۇرلار بۇ قۇربانلىقلارنى ھەدىيە قۇربانلىققا قىياس قىلدى. ھەدىيە قۇربانلىق دېگىنىمىز ھەرەمگە ئۆمرە قىلىدىغان ھاجىلار ياكى پۇل ئېلىپ ماڭىدىغان قۇربانلىق، ھەرەمگە ئاتىۋەتكەن. ما جابىرنىڭ ھەدىسىدە كەلگەنمۇ شۇ ھەدىيەتى. كاپىرلار، مۇشرىكلار بۇنى توسۇۋالغان چاغدا كەبىدىن، بۇ قۇربانلىقىنى ھۇدەيبىيەدە بوغۇزلىۋەتكەن. دېمەك، قۇربانلىقنى مۇشۇ ھەرەمگە ئاتىغان ھەدىيەگە قىياس قىلىۋەتتى. بۇ يەتتىگە ئادا بولىدىغان بولسا، قۇربانلىقتىمۇ يەتتە كىشىگە ئادا بولىدۇ. وأما مالك فرجح الأصل على القياس. ئەمما ئىمام مالىك ئەسلى قائىدىگە چىڭ ئېسىلىپ، بۇ قىياسقا تايانمىدى. بۇ قىياس ئاشۇ ھەدىسكە تايانغان قىياستى دەيدۇ. لأنه اعتل لحديث جابر بأن ذلك كان حين صد المشركون رسول الله صلى الله عليه وسلم عن البيت. چۈنكى ئىمام مالىك جابىرنىڭ ھەدىسىدە بولغان ۋەقە، يەنى بىر تۆگىنى يەتتە كىشىگە كەسكەنلىكى، بۇ ھەدىيە مەسىلىسى ئىدى. مۇشرىكلار ئالدىن توسۇۋالغان، شۇڭا بۇ ھەدىيەسىنى شۇ يەردە بوغۇزۇۋەتكەن دەيدۇ. وهدي المحصر بعد ليس هو عنده واجبا. ئۇ ھەرەمدىن توسۇلۇپ قالغان، دۈشمەن ياكى باشقا توساقلار سەۋەبىدىن توسۇلۇپ قالغان كىشىنىڭكى قىلغان ھەدىيە قۇربانلىقى ئۇنىڭ نەزىرىدە ۋاجىپ ئەمەسكەن. ئىمام مالىك. ئىمام مالىكنىڭ. وإنما هو تطوع. ئۇ تەتەۋۋۇ. ئۇنداق بولسا ئىمام مالىكنىڭ نەزىرىدە، ئىمام مالىكنىڭ بىر قارىشى ئىچىدە بۇ قۇربانلىقمۇ ۋاجىپ ئەمەس. تەتەۋۋۇ بولغاندىكىن تەتەۋۋۇ چۈشىدىغۇ ئۇنى. ئەبۇ ھەنىفە ۋاجىپ دېسە ئۇنىماي تۇرۇۋالدى. ئاندا ھەدىيەگە قىياس قىلماس، ياق، ئۇ دېگەن تەتەۋۋۇتى، ماۋۇ ۋاجىپتە ئۇ چۈشمەيدۇ دەپ تۇرۇۋالدى. ماۋۇ سۈننەت، ئاۋۇ سۈننەت دېسەڭ چۈشىدىغان مەسىلە. لېكىن ئىمام مالىكتە ئىككى خىل رىۋايەت بولغاچقا، بىر رىۋايەتتە ۋاجىپ دېگەن بولغاچقا، ئاۋۇ تەتەۋۋۇ، ماۋۇ ۋاجىپ دەپ تۇرۇۋالدى. ئاللاھۇ ئەكبەر. دېمەك، نەپلە شۇ ھەدىيىدە ئىشتىراك قىلسا بولىدۇ. ولا يجوز الاشتراك في الهدي الواجب. ۋاجىپ بولغان ھەدىيىدە ئىشتىراك قىلسا بولمايدۇ. بىر مالنى يەتتە كىشى قىلسا بولامدۇ، بولمامدۇ دېگەن مەسىلە ئىكەن. ئارىلىقتا مۇندا بەزى بىر مەسىلىنى قىستۇرۇپ ئۆتۈپ كەتكەچكە، ما كېيىنكى قىستۇرۇپ قويغان مەسىلىدىمىكىن دەپ ئويلاپ قالىدىكەنمىز. ئەمەلىيەتتە ئەسلى تاللاش-تارتىش شۇ. بىر قوي يەتتە ئادەمگە بولامدۇ، بىر ئادەم قىلسا بولامدۇ، شۇ مەسىلە. دېمەك، ئەبۇ ھەنىپە رەھىمەھۇللا بىلەن شافىئى رەھىمەھۇللا جۇمھۇر. جۇمھۇرلار. جۇمھۇر يەتتە قىلسا بولىدۇ. يەتتىگە ھەدىيە بولىدۇ، قۇربانلىق بولمايدۇ دەيدۇ. شۇنداقمۇ؟ يا قۇربانلىقمۇ بولىدۇ، ھەدىيەمۇ بولىدۇ دەيدۇ. شۇ. وأجاز الشافعي وأبو حنيفة وجماعة أن ينحر الرجل البدنة عن سبع وكذلك البقرة مضحيا ومهديا. قۇربانلىقتىمۇ، ھەدىيەدىمۇ يەتتىنى قىلسا، يەتتە ئادەم بىرنى قىلسا بولىدۇ دېدى. ئىمام مالىك خۇددى ئەمدى بولمايدۇ دېگەندەك، ئەمما ئائىلە تاۋابىئاتى ھېسابىدا بۇ يەتتە ئادەم بىلەن ئىشقىلىپ جىق ئادەمگە قىلسا بولىدۇ، ئەمما ئۇنداق بولمىغان تەقدىردە سېتىۋېلىپ تۇرۇپ، يەتتە ئادەم بىرلىشىپ پۇل چىقىرىپ، مانا بىژنى سېتىۋېلىپ، مۇنداق قىلسا، يەتتە ئادەمنىڭ گەدىنىدىن ئۇ قۇربانلىقنى ساقىت قىلمايدۇ دەپتۇ. مانا مەسىلە. ئەسلى قائىدە شۇ دېمەكچى. لكن على القول بأن الضحايا غير واجبة فقد يمكن قياسها على هذا الهدي. قۇربانلىق ۋاجىپ ئەمەس دېسەكچۇ؟ ئىمام مالىكنىڭ جۇمھۇر بىلەن بولغان قارىشى ۋاجىپ ئەمەس دېگەن. ئۇنداق ۋاجىپ ئەمەس. ماۋۇ رەسۇلۇللانىڭ ساھابىلىرىنىڭ قىلغان ھەدىيە ۋاجىپ ئەمەس دېدىڭىز. ئۇنداق دەل چۈشىدۇ قىياس قىلساق دەيدۇ. وروى عنه ابن القاسم أنه لا يجوز الاشتراك لا في هدي تطوع ولا في هدي وجوب. ئىبن قاسىم، يەنى بۇنىڭ شاگىرتى، ئىمام مالىكتىن رىۋايەت قىلىشىچە، ئۇ ھەدىيە تاتەۋۋۇ بولسۇن، ھەدىيە ۋاجىپ بولسۇن، ھەدىيەنىڭ قاندىقىدا ئۇندا ئىشتىراك قىلغىلى بولمايدۇ، نەچچە ئادەم شېرىكلەشكىلى بولمايدۇ دەپ رىۋايەت. ما تېخىمۇ قاتتىقراق يەنى. وهذا كأنه رد للحديث. ئىبن رۇشدمۇ ھازىر تەنقىدلەپ قويدى. بۇ خۇددى ھەدىسنى رەت قىلىۋەتكەندەك. ھەدىسنى قوبۇل قىلماي رەت قىلىۋەتكەندەكلا بىر ئىش. لمكان مخالفته للأصل. نېمە ئۈچۈن رەت قىلدىڭىز دېسە، ئەسلى قائىدە خىلاپتى بۇ. شۇڭا مەن بۇنى ئالمايمەن دەپ تۇرغان. ھەتتا ئىمام مالىكنىڭ ئاشۇ ھەدىسلىرىنى، كۆپ ھەدىسلىرىنى رەت قىلىۋېتىشى بۇ ئەمەل ئەھلى مەدىنە خىلاپ دەپ تۇرغانلىقى. ئەمەل ئەھلى مەدىنە باشقا بىر ئىشنى قىلغان بولسا، سەھىھ ھەدىستە باشقىچە كۆرسەتكەن بولسا، ياق، بۇ ئەمەل ئەھلى مەدىنىگە خىلاپ كېلىپ قالدى دەپ رەت قىلىدۇ. والعمل على خلافه دەپ تەككىدە سوقۇلدى. لېكىن ماۋۇ ئىنتايىن ئاجىز قاراش ئىكەن ئەمدى. بۇ جۇمھۇرنىڭ قارىشى ئاشۇ توغرا، ئاشۇ كۈچلۈك. لېكىن بۇ يەر جۇمھۇرلار ئائىلە توغرىلىق گەپ قىلمىدى. ياق، ئۇ ئائىلە توغرىلىق گەپ قىلمىدى. ئائىلىدە ھەممىدە بولدى دەيدۇ. ھەممەيلەن جۇمھۇرمۇ بولدى، ئىمام مالىكمۇ بولدى دەيدۇ. بىر ئائىلىگە ئاستا يەتتە-سەككىز ئادەم بولسۇن، 10 ئادەم بولسۇن، بىرنى قىلسا بولىدۇ دەيدۇ. لېكىن ھەر بىر مۇستەقىل بىر قۇربانلىق قىلىدىغان كىشى ئۈچۈن، ئۆيى ئايرىملار ئۈچۈن يەتتە ئائىلىنىڭ بېشى بىر كاللىدا شېرىكلەشسە بولامدۇ دېگەندە ئىمام مالىك بولمايدۇ. ما جۇمھۇر بولىدۇ دېدى. بۇ جۇمھۇرنىڭ قارىشى كۈچلۈك. لېكىن يۇقىرىدىكى ئىبارىنى بىر خىل گىچچىماچچان قىلىپ ئىبارە سۈردى مۇئەللىپ. شۇڭا بىزنىڭ نېمىمىزدە ھازىر تالاش-تارتىش قىلغان مەسىلە نېمىكى دەپ قالغۇدەك ھالەتكە كەپ قالدى. لېكىن ھازىر ئايدىڭ بولدى ئەمدى بۇ. مەن دەلىلىنى تەھلىل قىلغاندىن كېيىن ئېنىق بولدى. وأجمعوا على أنه لا يجوز أن يشترك في النسك أكثر من سبعة. يەتتىسى بولىدۇ دېدى. يەتتە كىشىگە. يەتتىدىن ئارتۇق ئادەم شېرىكلىشىۋالسىچۇ بولمايدۇ. بۇنىڭ نېسى باركەن؟ وإن كان قد روي من حديث رافع بن خديج رضي الله عنه ومن طريق ابن عباس رضي الله عنهما وغيره البدنة عن 10. مۇنداق رىۋايەت كەلگەن بولسىمۇ، يەنى بىر تۆگە 10غا ھېساب دېگەندەك، 10 كىشىگە ھېساب بولىدۇ دېگەندەك رىۋايەتلەر كەلگەن بولسىمۇ، لېكىن بۇ يەردە ئىجما بار دەيدۇ. نېمە ئۈچۈن بۇنداق ئىجما بولۇپ قالدى دېسە، قال الطحاوي: وإجماعهم على أنه لا يجوز أن يشترك في النسك أكثر من سبعة دليل على أن الآثار في ذلك غير صحيحة. ئىجما كەلگەنلىكى، بۇ 10غا ھېساب بولىدۇ دېگەن ھەدىسلەرنىڭ بۇ ھەقتە ئاجىز ئىكەنلىكى، يا سەھىھ ئەمەسلىكىنى بىلدۈرىدۇ. ئەمەلىيەتتە ئۇ 10غا ھېساب بولىدۇ دېگەن ھەدىسلەر غەنىيمەتنى، ئولجىنى تەقسىم قىلغان چاغدا بىر تۆگىگە 10 قوي ھېسابلاپ تەقسىم قىلغان. تۆگە بار، قوي بار بولغاندىكىن، بۇ چاغدا تۆگىنى ھېسابلاپ تۇتقان بولسا، مەسىلەن، بىر تۆگىدىن بەرگەن بولسا، بىر تۆگە بېرىدىغان ئادەمگە 10 قوي بەرگەن. 10 قوينى بىر تۆگە ھېسابلاپ. لېكىن قۇربانلىقتا كەلگەن ئەمەس. تەقسىماتتىكى ئىش ئۇ. بۇ قۇربانلىقتا ئەمەس. قۇربانلىق ھەدىيە ئالساڭ بولمايدۇ بۇ ھەدىسنى. ھە. لېكىن ھەدىس سەھىھ ھەدىسكەن. البدنة عن 10. مۇتتەپەقۇن ئەلەيھ. البدنة عن 10 دەپمۇ؟ ھە. يا. يا، لەپزى ئۇنداق ئەمەس ئۇنىڭ. مانا ھەدىس رافىئ بن خەدىج، رواه البخاري. 2488، 3703. البدنة عن 10 دەپ يوق بۇخارىيدە ئەپەندىم. لەپزى باشقىچە بىر ھەدىستە بولۇشى مۇمكىن. نحرنا البدنة عن 10 دېگىنى بۇ ئاشۇ جابىرنىڭ ھەدىسى كەلگەن بىر رىۋايەت بولۇپ، لېكىن بۇخارىيدە كەلمىگەن. بۇخارىينىڭ لەپزى ئەمەس. عن رفاعة بن رافع بن خديج عن جده قال: كنا مع النبي صلى الله عليه وسلم بذي الحليفة فأصاب الناس جوع فأصابوا إبلا وغنما. قال: وكان النبي صلى الله عليه وسلم في أخريات القوم فعجلوا وذبحوا ونصبوا القدور، فأمر النبي صلى الله عليه وسلم بالقدور فأكفئت، ثم قسم فعدل 10 من الغنم ببعير. بۇخارىينىڭ لەپزى بۇ. 10 من الغنم ببعير مانا. تەقسىماتتا 10 قوينى بىر تۆگىگە باراۋەر قىلدى دەيدۇ. مەسىلە شۇ. شۇ بۇخارىي مۇسلىم رىۋايەت قىلدى دېگىنى ئۇنداق ئۇنداق دەپ قويۇش بولمايدۇ. تىرمىزىدە بار ئىكەن، 905 تىرمىزىدە. نېمە؟ البدنة عن 10 دېگەندە تىرمىزىدە بار ئىكەن لەپزى. يا، دېمەك، شۇ البدنة عن 10 تىرمىزىدە بولسا شۇ ئاجىز. بۇ ھەدىستە وصححه الألباني في صحيح الترمذي دەيدۇ. وصححه الحاكم ووافقه الذهبي ورواه الطبراني. يا شۇ، شۇ. بولسا بولدى. يا شۇ. والبيهقي. يا ئۇندا بەك قاتتىق سەھىھ ئەمەسلىكىنى بىلدۈرىدۇ ئاشۇ گەپنىڭ ھەممىسى. ۋە مەسىلەن، مۇستەدرەك ھاكىمدە ئەگەر چىققان بولسا سەھىھ بولار. يا، ھاكىمنىڭكى سەھىھ دېگەن ھەدىسلىرىنىڭ كۆپى ئاجىز. زەھەبىيگە مۇۋاپىق بولسا. مەسىلە شۇ مانا. جابىر رىۋايەت قىلغان ھەدىستە تىرمىزىدە، نحرنا مع النبي صلى الله عليه وسلم عام الحديبية البقرة عن سبع والبدنة عن سبعة. بۇ سەھىھ بۇخارىي مۇسلىمدىكى ھەدىس. مۇسلىمدىكى ھەدىس. ھە، تىرمىزى دەيدۇ، قال وفي الباب عن ابن عمر وأبي هريرة وعائشة وابن عباس. قال أبو عيسى حديث جابر حديث حسن صحيح، والعمل على هذا عند أهل العلم من أصحاب النبي صلى الله عليه وسلم وغيرهم يرون الجزور عن سبعة والبقرة عن سبعة، وهو قول سفيان الثوري والشافعي وأحمد. وروي عن ابن عباس عن النبي صلى الله عليه وسلم أن البقرة عن سبعة والجزور عن سبعة، وهو قول إسحاق. واحتج بهذا الحديث وحديث ابن عباس إنما نعرفه من وجه واحد. مانا، أن البقرة عن سبعة والجزور عن 10 دېگىنى ئىبن ئابباستىن رىۋايەت قىلغانكەن، ھە؟ مانا. وهو قول إسحاق واحتج بهذا الحديث وحديث ابن عباس. ھە، دېمەك، ئىسھاق مۇشۇ ھەدىس بىلەن ئىبن ئابباسنىڭ ھەدىسى بىلەن 10غا تەڭ، يەنى تۆگە 10غا تەڭ دېگەننى دەلىل قىلىپ كۆرسىتىپتۇ. وحديث ابن عباس دەيدۇ مانا. تىرمىزىنىڭ گېپى. إنما نعرفه من وجه واحد. مۇشۇ بىر يول بىلەن كەلگەن. بۇ يول ئاجىزراق، داۋانىكەن، غەرىب. سەھىھۇن غەرىب دېيىشى مۇمكىن. شۇنداق توغرا ئىكەن مۇشۇ. 10 دېگىنى بۇ ئاجىز يول بىلەن كەلگەن. توغرا يول بىلەن كەلگىنى نېمىدە؟ توغرا يول بىلەن كەلگىنى تەقسىماتتا. دېمەك، بۇ يەردە ئىجما بار ھازىر. ئەمدى تەقسىماتتا كەلمەي، تەقسىماتتا كەلمەي. مۇشۇ قۇربانلىقتا كېلىپ، بۇ سەھىھ ھەدىس، ئايەتتە ئىجما بار، قانداق قىلىمىز؟ مەسىلەن، ئەلبانى سەھىھ دېگەن بىر ھەدىس بار ھازىر. يەنى ئىجما بار، يەتتە ئادەمدىن ئارتۇقى بولمايدۇ. ما 10 ئادەم بولدى دەيدۇ. قانداق قىلىمىز؟ ئىجما ئېيتسا. ما تاھاۋىنىڭ گېپىمۇ شۇ مانا. وإنما سار مالك لجواز تشريك الرجل أهل بيته في أضحيته أو هديه لما رواه عن ابن شهاب. ئىمام مالىك بىر ئادەمدىن كۆپ ئادەمگە بولمايتتى دېگەن. لېكىن ئائىلە تاۋابىئاتىغا بولىدۇ دەپ قالدى. نېمە ئۈچۈن دەيدۇ. لما رواه، مۇشۇ ھەدىسكە ئاساسەن مەيلى دېدى دەيدۇ. دېمەك، بىر كىشى ئائىلە تاۋابىئاتىنى ھەممىڭلارگە ما بىر مال بولسۇن دەپ، ما بىر تۆگە بولسۇن يا بىر كالا بولسۇن دېسە مەيلى بولىدۇ دەپتۇ. ئىبن شىھاب زۇھرى رىۋايەت قىلغان، أنه قال: ما نحر رسول الله صلى الله عليه وسلم عن أهل بيته إلا بدنة واحدة أو بقرة واحدة. يەنى رەسۇلۇللا ئائىلە تاۋابىئاتىغا پەقەتلا بىر تۆگە ياكى بىر كالا رىۋايەت قىلغان دەپتۇ. وإنما خولف مالك في الضحايا في هذا المعنى. دېمەك، ئىمام مالىك ئاشۇ قۇربانلىق مەسىلىسىدە مۇشۇ مەزمۇن جەھەتتىن خىلاپلىق قىلدى. أعني في التشريك، يەنى شېرىك قىلىپ قويۇش مەسىلىسى. چۈنكى الإجماع انعقد على منع التشريك فيه في الأجانب. بۇ مۇنداق دەيدىكەن، قويدا بىر قوي، ئاشۇ تۇغقانلىرى بولسا، تاۋابىئاتى بولسا، نەچچەيلەن بولسا، شۇنىڭ ھەممىنى ھېساب قىلىدىغان. بۇنىڭدا يات ئادەم بولسا بولمايدۇ دېگەن ھەممە ئىتتىپاقتىغۇ. قويدا. يات ئادەم بولسا بولمايدۇ دېگەن ئىجما بار. ئەمما تۇغقان بولسا بولىدۇ دېگەندە، ئۇنىڭدا مەيلى دېگەنلەر بار. تامام. ئۇنداق بولغاندىكىن، فوجب أن يكون الأقارب في ذلك في قياس الأجانب. ئۇنداق تۇغقانلىرىنىمۇ ئاشۇ يات كىشىلەرگە قىياس قىلىشىمىز كېرەك، دەپتۇ. ئىمام مالىكنىڭ قارىشى. يا، مۇنداق ئەمەسقۇ. يا، شۇ تۇغقانلىقىمۇ بولماسلىقى كېرەك دېيىلىپ بېقىپتۇ. ھە. ياتقا بولمىغاندىكىن، ئۇرۇق-تۇغقانلار ئىچىگىمۇ بولماسلىقى كېرەك، دەپتۇ. دېمەك، ئىمام مالىكقا قارشىلارنىڭ گېپى ماۋۇ. قويدىن باشقىدا ئەجانىب بولسىمۇ بولاۋېرىدۇ دېدى ئەمەسمۇ؟ جۇمھۇر. شۇ ئىمام مالىكقا مۇشۇنداق بىر خىل رەددىيە بېرىۋاتىدۇ بۇلار. ئۆزىنىڭ تۇغقىنى بولسۇن، يات بولسۇن، ئوخشاش بولۇشى كېرەك دېگەن دېمەكچى مۇ يەردە. يەنى قىياس قىلىش كېرەك دېمەكچىغۇ. ئوخشاش بولۇشى كېرەك دېمەكچى. ھازىر خۇددى بىر ئائىلىگە نەچچە ئادەم بولسا جائىز بولدىما؟ ئۇنداق يات ئادەمگىمۇ بىر تۆگە يا كالا نەچچە ئادەمگە جائىز بولۇشى كېرەك دەيدۇ. شۇنداقراق چۈشەنسەك بولىدىكەن بۇنى. وإنما فرق مالك في ذلك بين الأجانب والأقارب. دېمەك، ئىمام مالىك بۇنىڭدا ئۇرۇق-تۇغقانلار بىلەن يات ئادەمنىڭ ئوتتۇرىسىنى ئايرىدى. بىر ئائىلە ئادەملىرىگە بولىدۇ، ئۆزىنىڭ بالا-چاقىلىرىغا، ئايالىغا، ئاشۇ بىر مالنى بوغۇزلىسا بولىدۇ دېدى. لېكىن ياتلارغا بولمايدۇ دەپ تۇرۇۋالدى. تامام. لېكىن بىز دەيمىز، ئۇ ياتنى ئۇرۇق-تۇغقانغا شۇ قىياس قىلساق بولىدىغۇ دېدى. لقياس الضحايا على الهدايا. دېمەك، ئىمام مالىك ھازىر داھايانى ھەداياگە قىياس قىلغان دەيدۇ. في الحديث الذي احتج به. ئاشۇ ئىبن شىھاب زۇھرىنىڭكى ھەدىسىدە بۇ ئەسلى نېمىتى؟ ھەدىيەنىڭ گېپى ئىدى بۇ دەيدۇ. ھەدىيەنىڭ گېپى ئىدى دەيدۇ. ما ھەدىسنىڭ لەۋزىدە ھەدىيە بولىدىغۇ. يەنى بۇ ھەج نېمىسىدە مىنادا تۇرۇپ، ئائىلىسىگە نەچچە ئايال بولسا، بىر كالىنىلام، بىر تۆگىنىلام بوغۇزلىدى دەپتۇ. دېگەندىكىن، يەنى قىياس قىلىمىز دەپتۇ. قۇربانلىقمۇ ئۆزىنىڭ ئائىلىسى بولسا، نەچچە ئادەم بولسا بولىدۇ. ئەمما يات ئادەم بولسا بولمايدۇ دەپتۇ. يەنى حديث ابن شهاب. يەنى بۇ ھەدىس قايسى؟ ئىبن شىھابنىڭ مۇشۇ. بىر ئائىلە قوي بولىدۇ دەيدۇ، ئۇنىڭ چاتىقى يوق. لېكىن ياتلىقى بولمايدۇ دەيدۇ شۇ. يات ئادەملەرگە يەتتەيلەن بىرلەشسە بولمايدۇ، يا ئىككىيلەن بىرلەشسە بولمايدۇ. لېكىن كالا بىلەن تۆگىگە يات ئادەمنى بىرلەشسە بولىدۇ دېدى. دەپ ئۇرۇق-تۇغقان بىلەن ياتنى ئايرىپتۇ ھازىر. لېكىن يۇقىرىقى ھەدىستە ضحى رسول الله صلى الله عليه وسلم عن أزواجه بالبقر دەپ، قۇربانلىق قىلدى دەپ. بۇ بۇخارىي مۇسلىمدىكى مۇتتەپەقۇن ئەلەيھى ھەدىس. فاختلافهم في هذه المسألة إذن راجع إلى تعارض الأقيسة في هذا الباب. دېمەك، بۇ يەردىكى تالاش-تارتىشنىڭ ئاساسەن تۈپ يىلتىزى نېمە دېسە، قىياس بىر-بىرىگە زىت كېلىپ قالغان. قىياسلار بىر-بىرىگە زىت كەلدى. يەنى، إما إلحاق الأقارب بالأجانب، يەنى ئۇرۇق-تۇغقاننىمۇ يات ئادەمگە ئوخشىتامدۇق، ئوخشاتمامدۇق. وإما قياس الضحايا على الهدايا، ياكى قۇربانلىقنى ھەدىيە قۇربانلىققا قىياس قىلامدۇق، قىلمامدۇق. لېكىن بۇ مەسىلىدە ئىمام مالىكنىڭ قارىشى جۇمھۇرنىڭ خىلاپى، شۇنداقمۇ؟ جۇمھۇرنىڭ ئاشۇ ئىنتايىن پەۋقۇلئاددە كۈچلۈك. ئۇنداقكەن بۇ مەسىلىدە جۇمھۇرنىڭ شۇنى ئېلىپ ماڭىسىز. الباب الثالث في أحكام الذبح، ويتعلق بالذبح المختص بالضحايا النظر في الوقت. ۋاقىت مەسىلىسى. قاچان بوغۇزلايمىز بۇ قۇربانلىقنى؟ والذبح، بوغۇزلاش دېگەن قانداق بولىدۇ؟ أما الوقت فإنهم اختلفوا فيه في ثلاثة مواضع في ابتدائه وفي انتهائه. ئەمدى ۋاقىت مەسىلىسىگە كەلسەك، ئالىملار ۋاقىتقا مۇناسىۋەتلىك ئۈچ مەسىلىدە ئىختىلاپلاشقان. بىرىنچىسى، ۋاقىت قاچاندىن تارتىپ باشلىنىدۇ؟ ئىككىنچىسى، قاچان تۈگەيدۇ؟ ئاندىن باشلىنىش بىلەن تۈگەش ئارىلىقىدىكى كېچىلەر قۇربانلىق قىلىدىغان ۋاقىت دائىرىسىگە كىرەمدۇ، كىرمەمدۇ؟ مۇشۇنىڭدا ئىختىلاپلاشتى. مۇتەخەللىلەر، يەنى ئارىسىغا چىرىۋالغان كېچىلەر. ئۈچ كۈندۈز دېسەك، ئوتتۇرىدا ئىككى كېچە بار. فأما في ابتدائه، ئەمدى قۇربانلىقنى بوغۇزلاشنى قاچان باشلايمىز دېگەن مەسىلىگە كەلسەك، فإنهم اتفقوا على أن الذبح قبل الصلاة لا يجوز. ناماز مۇشۇ يەردە ھېيت نامىزى مەقسەت. ھېيت نامىزىدىن ئىلگىرى قۇربانلىق قىلسا جائىز ئەمەس دەپ بۇنىڭغا ئىتتىپاق كېلىشتى. لثبوت قوله صلى الله عليه وسلم: من ذبح قبل الصلاة فإنما هي شاة لحم. مۇشۇ ھەدىس سەھىھ سابىت كەلگەنلىكى ئۈچۈن. وأمره بالإعادة لمن ذبح قبل الصلاة. من ذبح قبل الصلاة فليعد دەپ بۇيرۇغان ھەدىسى بار. وقوله صلى الله عليه وسلم: أول ما نبدأ به في يومنا هذا هو أن نصلي ثم ننحر. مانا، دەسلەپتە ناماز ئوقۇيمىز، ئۇندىن كېيىن بوغۇزلايمىز دېگەنلىكى ئۈچۈن. إلى غير ذلك من الآثار الثابتة التي في هذا المعنى. مۇشۇ مەزمۇندا كەلگەن سەھىھ ھەدىسلەر. سابىتە دېگەن ما كىتابنىڭ ئىستىلاھىدا بۇخارىي، مۇسلىم ياكى ئىككىسىنىڭ بىرىدە كەلگەن دېمەك. واختلفوا في من ذبح قبل ذبح الإمام وبعد الصلاة. يەنى ھېيت نامىزىنى ئوقۇپ بولاپتۇ، لېكىن ئىمام بوغۇزلاشتىن ئىلگىرى بوغۇزلىغان ئادەم. بۇنىڭ قانداق بولىدۇ دەپ تالاشتى. فذهب مالك إلى أنه لا يجوز لأحد ذبح أضحيته قبل ذبح الإمام. ئىمامدىن مۇراد بۇ يەردە خەلىپىمۇ يا؟ خليفة المسلمين، رئيس الدولة. وقال أبو حنيفة والثوري: يجوز الذبح بعد الصلاة وقبل ذبح الإمام. ئىمام بوغۇزىشىغا قاراش ئۇنداق يوق، ئاشۇ. ناماز ئوقۇپ بولغان بولساقلا، ئىمام بوغۇزمىغان بولسىمۇ، بوغۇزلاۋەرسەك بولىدۇ دەپتۇ ئەبۇ ھەنىفە بىلەن سەۋرى. ئەنە جۇمھۇر مۇشۇ بىلەن بىللە بولۇشى كېرەك. وسبب اختلافهم اختلاف الآثار في هذا الباب، وذلك أنه جاء في بعضها أن النبي صلى الله عليه وسلم أمر لمن ذبح قبل الصلاة أن يعيد الذبح. وفي بعضها أنه أمر لمن ذبح قبل ذبحه أن يعيد. بەزى ھەدىسلەردە رەسۇلۇللادىن ئىلگىرى بوغۇزلاپ قالغان كىشىنى قايتا بوغۇزلا دەپ بۇيرۇغان دەيدۇ. دېمەك، بۇ ئىمامنىڭ بوغۇزلىشىدىن كېيىن بولۇشى كېرەكمۇ دېگەن بىر نەرسە چىقىپ قالدى-دە بۇ يەردە. خرج هذا الحديث الذي فيه هذا المعنى مسلم. مۇشۇ مەنە بار ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلغاندۇر. دېمەك، بۇ سەھىھ ھەدىس مانا. ھە؟ مۇشۇ ھازىر ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان بىر رىۋايەت باركەن. فمن جعل ذلك موطنين اشترط ذبح الإمام في جواز الذبح. دېمەك، بۇ ئىككى ئەھۋال دەپ قارىسا، ماۋۇ باشقا بىر ۋەقەلىكتە بولغان، ما باشقا بىر ۋەقەلىكتە بولغان ئىشتى دەپ قارىسا، ئۇنداق بولغاندىكىن، بۇ ئايرىم ۋەقە بولغاندىكىن، رەسۇلۇللا مۇنداق شەرت قىلغاندىكىن، ئىمامنىڭ بوغۇزلاپ بولۇشى شەرت سېنىڭ بوغۇزلىشىڭ ئۈچۈن. ومن جعل ذلك موطنا واحدا. ياق، بۇ ھەممىسى تېگى بىر بۇنىڭ. بۇ ھەدىسنىڭ ھەممىسى. ئەمما ئىبارە سۈرىسى بۇنداق نېمە بار دېسە، بۇ چاغدا قال إنما يعتبر في إجزاء الذبح الصلاة فقط. قۇربانلىق ھېساب بولۇش ئۈچۈن، ناماز ئوقۇلۇپ بولغان بولسا، قۇربانلىق قىلساڭ بولاۋېرىدۇ دەپ قاراپ. وقد اختلفت الرواية في حديث أبي بردة بن نيار رضي الله عنه، وذلك أن في بعض رواياته أنه ذبح قبل الصلاة فأمره رسول الله صلى الله عليه وسلم أن يعيد الذبح. مانا نامازدىن ئىلگىرى بوغۇزلاپتۇ، قايتا بوغۇزلا دېدى. يەنە بىر رىۋايەتلەردە أنه ذبح قبل ذبح رسول الله صلى الله عليه وسلم فأمره بالإعادة. رەسۇلۇللا بوغۇزلاپ بولغۇچە بوغۇزلاپتۇ، ئاندىن قايتا بوغۇزلىغىن دېدى دەپ. دېمەك، بۇنىڭ تېگى بىر ھەدىسنىڭ. تېگى بىر. وإذا كان ذلك كذلك، ئەھۋال بۇنداق بولىدىكەن، يەنى رىۋايەتلەر ئوخشاش كەلمەي، بۇنداق بولۇپ قالغاندىكەن، فحمل قول الراوي أنه ذبح قبل رسول الله صلى الله عليه وسلم وقول الآخر ذبح قبل الصلاة على موطن واحد أولى. دېمەك، راۋىينىڭكى بۇ ئىككى خىل رىۋايەتتە ئىككى خىل سۆزنى چۈشىنىشتە بىز رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بوغۇزلىشىدىن ئىلگىرى بوغۇزلىدى دېگەن سۆزنى بىز قانداق چۈشىنىمىز دەيدۇ. نامازدىن ئىلگىرى بوغۇزلىدى دېگەنگە بويسۇندۇرۇپ چۈشەنسەك، ئاشۇ توغرا دەيدۇ. دېمەك، بۇ بىر ۋەقەلىك بولغان ئىش. لېكىن ئىبارە سۈرۈشتە مۇنداقراق سۈرگەن. ئەمەلىيەتتە شۇ نامازدىن ئىلگىرى بوغۇزلىدىم دېگەنلىك ئاۋۇ دەيدۇ. وذلك أنه من ذبح قبل الصلاة فقد ذبح قبل الرسول صلى الله عليه وسلم. شۇنداقمۇ؟ نامازدىن ئىلگىرى قىلغاندا رەسۇلۇللاھتىن ئىلگىرى بوغۇزلاپ قويغان بولدى. بۇنىڭ زىت كەلمەيدۇ. فيجب أن يكون المؤثر في عدم الإجزاء إنما هو الذبح قبل الصلاة. دېمەك، بۇ يەردە ھەقىقىي تەسىر كۆرسىتىدىغان نەرسە، يەنى بۇ قۇربانلىق بولدى، بولمىدى دەيدىغان نەرسە نامازدىن بۇرۇن بوغۇزلاپ قويۇش مەسىلىسى. بۇ ئىمامدىن بۇرۇن بوغۇزلاش مەسىلىسى ئەمەس. كما جاء في الآثار الثابتة في ذلك من حديث أنس وغيره. ھەزرىتى ئەنەسنىڭ ۋە باشقا ھەدىسلىرىدىمۇ مۇنداق كەلگەن. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ ھەممە ھەدىسلەردىكىنى، ئەبۇ بۇردە ئىبن نىيارنىڭ ئىككىسىنى بىرلەشتۈرسەك، سەھىھ ھەدىسنىڭ نەچچە تەرەپتىن كەلگىنى جانلىق تۇرىدۇ. ئانا مۇنداق چۈشەنسەك بولىدۇ دەيدۇ. يەنى، أن من ذبح قبل الصلاة فليعد دەپ كەلدى مانا. ئەنەس ۋە باشقا ساھابىلەر رىۋايەت قىلغان. وذلك أن تأصيل هذا الحكم منه صلى الله عليه وسلم يدل بمفهوم الخطاب دلالة قوية أن الذبح بعد الصلاة يجزئ. دېمەك، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ مۇشۇ ھۆكۈمنى مۇنداق بېكىتىشى مۇشۇ يەردە، مۇشۇ ئىبارە بىلەن، شۇنداقمۇ؟ بېكىتىشىدىن نېمىنى مەلۇم بولىدۇ دېسە، مەفھۇمۇل خىتابنى چىقارساق، نامازدىن كېيىن بوغۇزلىساڭ ئادا بولىدۇ دېگەن گەپ چىقىدۇ. نامازدىن ئىلگىرى بوغۇزلىساڭ قايتا بوغۇزلا دېگەنلىكى، نامازدىن كېيىن بوغۇزلىغان بولساڭ قايتا بوغۇزلىشىڭ كېرەك ئەمەس. بولدى شۇ دېگەن. مەفھۇم مۇخالىپە دېگەن شۇدۇر. لأنه لو كان هنالك شرط آخر مما يتعلق به إجزاء الذبح لم يسكت عنه رسول الله صلى الله عليه وسلم مع أن فرضه التبيين. رەسۇلۇللانىڭ ۋەزىپىسى بايان قىلىپ يەتكۈزۈش بولغاندىكىن، بۇ يەردە نامازدىن ئىلگىرى كېيىن بولۇش مەسىلىسىنىڭ باشقا بىر، يەنە بىر دىققەت قىلىدىغان ئىش بولسىدى، بۇنى بايان قىلدى ئەلۋەتتە. ونص حديث أنس رضي الله عنه هذا قال، ھەزرىتى ئەنەسنىڭ ھەدىسىنىڭ لەپزى مۇنداق دەيدۇ. قال قال رسول الله صلى الله عليه وسلم يوم النحر من كان ذبح قبل الصلاة فليعد. كىمكى نامازدىن ئىلگىرى بوغۇزلاپ قالغان بولسا قايتىلىسۇن دېدى. ئەگەر مۇشۇ نامازدىن ئىلگىرى ياكى مەن بوغۇزلاشتىن ئىلگىرى بوغۇزلاپ قالغان بولسا قايتۇرسۇن دېدىما دېمىدى. رەسۇلۇللانىڭ مەجبۇرىيىتى بايان قىلىش، يەتكۈزۈش بولغاندىكىن، ئەگەر يەنە بىر دىققەت قىلىدىغان ئىش بولغان بولسا، مۇشۇ بايان قىلىپ قوياتتى. بايان قىلمىغانلىقى ھېساب ئەمەسلىكىنى بىلدۈرىدۇ. ما ھەقىقەتەن ئىنساپ. ناھايىتى ئىنساپ بىلەن لىللا دېگەن سۆز ئىكەن. ھەتتا ئىمام مالىكنىڭ ئۆزىنىڭ مەزھىپىنىڭ قارىشىنى ھازىر چەتكە تەكىۋەتتى بۇنى. يوم النحر دېگىنى شۇ يومۇل ئەزھا. واختلفوا من هذا الباب في فرع مسكوت عنه. يەنى مۇشۇ بابتا ۋاقىت مەسىلىسىدە يەنە بىر ناسسان بىر كۆرسەتمە كەلمىگەن بىر مەسىلە. مسكوت عنه دېگەن سكت عنه الشرع. ھە؟ أو النص. مۇنداق بىر مەسىلىدە تالاش-تارتىش قىلىپ قالدى. وهو متى يذبح من ليس له إمام من أهل القرى. بۇ يېزىدا بىر جامائەت، بىر ئىمام، بىر نەرسە يوق، ھەممە ئادەم مۇشۇنداق ئۆز ئالدىغا ياشايدىغان بىر يەركەن. بىر باشلىقى يوق، مەسىلەن، ياكى بىر كەنت باشلىقى، چوڭ بىر ھاكىم، بىر نەرسە يوقكەن. ئەسلى بۇ ئىمام دېگىنى مۇشۇ يەردە شۇ يۇرتنىڭكى ھاكىمى. ھاكىمى يوق بىر جايكەن. بۇ ھاكىم قىلغۇدەك بىر نېمە ئەمەس، شۇنداق بىر ئازراق بىر شالاڭ ئادەملەر بار بىر جايكەن. كىچىك بىر جايلار بار، ئادەملىرى ئاز. مەسىلەن، تاشقورغا كېتىپ گەز دەيمىز، مەسىلەن. ئانداق بىر يەرلەر بار. ئۈرۈمچى تەرەپتە سانساكۇدەك، ئېغىزدا ئازراق بىر ئادەم بار يەرلەر بار، ئوتاڭلار. شۇنداق بىر يەردەك دېمەكچى. ئۇ يەردە بىر ھاكىمى، ئۇ يەردە بىر ھەممە ئادەم شۇ گېپىنى ئاڭلايدىغان ئىمام، ئۇنداق بىر نەرسە يوقكەن. بۇ ئادەملەر قانداق چاغدا ئوقۇيدۇ؟ بۇ يەردە ناماز ئوقۇي دېسە، ئۇ يەردە ھېيت نامىزى ئوقۇلمايدىكەن. قاچان بوزلايدۇ؟ مانا مەسىلەن. فقال مالك يتحرون ذبح أقرب الأئمة إليهم. شۇ يۇرتقا ئەڭ يېقىن ھېيت نامىزى ئوقۇيدىغان ئىمام بولسا، شۇلارنىڭ ۋاقتىنى كۆزلەيدۇ دەيدۇ. شۇنى نىشانلايدۇ دەپتۇ. شۇنىڭغا بىنائەن قىلىدىكەن. يەنى شۇلارغا يېقىن بىر يۇرتتا سائەت 8دە ھېيت نامىزى ئوقۇپ بولىدىغان بولسا، 8دىن كېيىن بوزلايمىز دەيدۇ. 7دە ئوقۇپ بولىدىغان بولسا، 7دىن كېيىن بوزلىساق بولىدۇ دەيدۇ. وقال الشافعي يتحرون قدر الصلاة والخطبة ويذبحون. ئىمام شافىئى دەپتۇ، ناماز ئوقۇپ بولغۇدەك مىقدارنى بىر ھېسابلاپ، ئۇندىن كېيىن خۇتبە ئوقۇغاننى بىر مۆلچەرلىۋېتىپ، 5 مىنۇت خۇتبە ئوقۇيدۇ دەپ مەسىلەن. ئاندىن كېيىن بوغۇزلىسا بولىدۇ دەپتۇ. ئىمام ئەھمەدمۇ ئىمام شافىئى بىلەن بىللە. وقال أبو حنيفة من ذبح من هؤلاء بعد الفجر أجزأه. بامداتتىن كېيىنلا بوغۇزلىسا شۇ بولاۋېرىدۇ. يەنى ھېيت نامىزى ئوقۇش يوق ئۇلارغا نىسبەتەن. ھە؟ ھېيت نامىزى ئوقۇش يوق بولغاندىكىن ھېيت نامىزىغا چېتىلمايدۇ ئۇلار. وقال قوم بعد طلوع الشمس. بەزىلەر كۈن چىققاندىن كېيىن بوغۇزلىسا بولاۋېرىدۇ دەپتۇ. بۇنىڭدا جىق بىر ۋاقىت پەرقى يوق ئاساسەن. 1-2 سائەتنىڭ ئىشى ئىكەن. وكذلك اختلف أصحاب مالك في فرع آخر. يەنى ئىمام مالىكنىڭ شاگىرتلىرى يەنە بىر تارماق، بىر مەسىلە، كىچىك مەسىلىدە ئىختىلاپلىشىپ قالدى دەيدۇ. وهو إذا لم يذبح الإمام في المصلى. ئەمدى ئىمامۇل مۇسلىمىن، يەنى ھاكىمى، دۆلەت رەئىسى شۇ ھېيت نامىزىنى شۇ مەيدانغا چىقىپ ئوقۇدىغۇ، ئوقۇپ، شۇ يەرگە غاچچىلا شۇ مەيداندىن كېلىپلا ئۆزىنىڭ نېمىسىنى بوغۇزلىماپتۇ. مەلۇم سەۋەبلەر تۈپەيلى. بۇنداق ئەھۋالدا قانداق قىلىمىز؟ فقال قوم يتحرى ذبحه بعد انصرافه. ئۇ ئىمام قايتىپ كەتكەندىن كېيىن قاچان بوغۇزلاركى دەپ ئاشۇنى قاراپ تۇرىدۇ دېدى. مەسىلەن، ئىككىنچى كۈنى، ئۈچىنچى كۈنى بوغۇزلىسا. ھە. ياكى پەقەت بوغۇزلىماسلىقى مۇمكىن. ھە. ئىمام ناھايىتى ئەمدى بەك تەقۋادار، ئۇنداق مال-مۈلكىنى يانچۇقىغا سالمايمەن دەپ ناھايىتى ئاددىي ساددا كەمبەغەل ياشايدىغان ئىمام ئەمەس. قۇربانلىق ماڭا ۋاجىپ ئەمەس. يەنى پۇلۇم يوق. ھە. مەسىلەن، ھەزرىتى ئۆمەر بىر چاغدا شۇنداقتىغۇ. ھەزرىتى ئۆمەرنىڭ ئاشۇ كىيىملىرى نېمە، تاماقنى شۇنداق ناچار تاماقنى يەيدىغان. شۇنداقتىغۇ. ئۆمەر ئىبن ئابدۇلئەزىزمۇ شۇنداق. بالىسىنىڭ ھېلىقى چىقىمىغا نېمە قىلالماي، مائاشىنى ئالدىن تەزەپ تۇرۇپ. يەنە بىر ساھابىدىن ھېلىقى شەھەردىكىلەر شىكايەت قىلغان چاغدا، بەزى كۈندە ئائىلەم بىلەن ئۆزۈمنىڭ بىر كىيىمى بارتى. نېمە قىپتۇ دېدىغۇ. ئاشۇنداق ئەھۋاللار بولسا، ئۇ قۇربانلىق قىلماسلىقى مۇمكىن. بۇلار مۇنداق ئەھۋال بولاپ قالسا قانداق قىلىمىز ئۇ چاغدا؟ چۈنكى بۇلار ئىمامنىڭ نېمىسىگە چېتىپ قالغانىكەن، ئىمام بوغۇزلىمايدىغان بولسىچۇ دېسە، مۇنداق بىر بەھس قىلىپ بوپتۇ. يتحرى ذبحه بعد انصرافه وقال قوم ليس يجب ذلك. ئۇنىڭغا دىققەت قىلمىساقمۇ بولىدۇ. وأما آخر زمان الذبح، ئەمدى قاچانغىچە قۇربانلىق قىلىش ۋاقتى سوزۇلۇپ ماڭىدۇ دېسە، ئىمام مالىك قال: آخر اليوم الثالث من أيام النحر وذلك مغيب الشمس. ھېيت كۈننىڭ ئۈچىنچى كۈنى كۈن پاتقىچە بوغۇزلىسا بولىدۇ دەپتۇ. فالذبح عنده هو في الأيام المعلومات يوم النحر ويومان بعده. دېمەك، قۇربانلىق كۈنى بىلەن ئارقىدىكى ئىككى كۈن، جەمئىي ئۈچ كۈن ئىچىدە قۇربانلىق قىلسا، كۈن پاتسا، ئۇ ئۈچىنچى كۈن كەتكەن بولدى. ناماز شەمسىسى تۆتىنچى كۈننىڭ كېچىسى دېگەن گەپ. وبه قال أبو حنيفة وأحمد وجماعة. ئىمام ئەھمەدمۇ مۇشۇنداق قارىدى دەيدۇ. ئەمدى وقال الشافعي والأوزاعي الأضحى أربعة أيام يوم النحر وثلاثة أيام بعده. ئىمام شافىئى، ئەۋزائى تۆت كۈن دەپ تۇرۇپ. قۇربانلىق كۈنى بىر، يەنە ئارقىدىكى ئۈچ كۈن، تۆت كۈن. وروي عن جماعة أنهم قالوا الأضحى يوم واحد وهو يوم النحر خاصة. بۇ قاراشتا قۇربانلىق كۈنى بىر كۈن، شۇ بىرىنچى كۈنىلا قىلىدۇ قۇربانلىق. وروي عن جماعة دېگىنى تابىئىنلاردىن رىۋايەت قىلىنغان قاراش. وقد قيل الذبح إلى آخر يوم من ذي الحجة. زۇلھىججىنىڭ ئاخىرقى كۈنىگە قەدەر داۋاملىشىدۇ قۇربانلىق قىلىش ۋاقتى دەپتۇ. بۇ تابىئىيلارنىڭ بىر قارىشى. وهو شاذ لا دليل عليه. دېمەك، 20 كۈن داۋاملىشىدىكەن-دە. وكل هذه الأقاويل مروية عن السلف. دېمەك، تابىئىيلەردىن، ئەمدى ئالىمدىن رىۋايەت قىلىنغان قاراشلار مەسىلەن. وسبب اختلافهم شيئان. بۇ يەردە تالاش-تارتىش بولغان سەۋەب ئىككى. أحدهما اختلاف في الأيام المعلومات ما هي في قوله تعالى: ليشهدوا منافع لهم ويذكروا اسم الله في أيام معلومات على ما رزقهم من بهيمة الأنعام. مۇشۇ ئايەتتە ئەييام مەلۇمات دېگەن قايسى كۈنلەر بۇ؟ مۇشۇنىڭدا تالاش-تارتىش بار. مۇشۇ ئەييام مەلۇماتنى بېكىتىشتە. فقيل يوم النحر ويومان بعده. بەزى قاراشتا قۇربانلىق كۈنى ۋە ئۇندىن كېيىن ئىككى كۈن، جەمئىي ئۈچ كۈن مۇشۇ ئەييام مەلۇمات دېگەن بولىدۇ دېيىلدى. وهو المشهور، مۇشۇ مەشھۇر قاراش شۇ. بۇ نۇرغۇن ساھابىدىن رىۋايەت قىلغان قاراش. ئەييام مەلۇمات مۇناسىۋەتلىكتۇ شۇ. شۇ ھازىر مەسىلە شۇ. ئەييام مەلۇماتنى بېكىتىشتىكى تالاش-تارتىش شۇ. ھازىر ئەييام مەلۇماتنى ئۈچ كۈن دېسەك، تامام مۇشۇ ئۈچ كۈن دەيمىز. تۆت كۈن دېسەك، ئەييام تەشرىق سالاسىنى چىقىرىدۇ ئۇنىڭدا. شۇڭا ھېيت كۈنى بىلەن تۆت كۈن بولىدۇ دەيدۇ. دېمەك، مەشھۇر قاراش ئاشۇ ئۈچ كۈن دېگەن. وقيل العشر الأول من ذي الحجة. بەزى ياق، ئاشۇ ئەييام مەلۇمات دېگەن زۇلھىججىنىڭ 10 كۈنى دەيدۇ. باشتىكى 10 كۈن بارغۇ. بىر كۈن شۇنىڭ ئىچىگە كىرىپ كېتىدۇ دەيدۇ. ئەمدى ئىككىنچى تالاش-تارتىشقا سەۋەب بولغان نەرسە معارضة دليل الخطاب في هذه الآية لحديث جبير بن مطعم. جۇبەير ئىبن مۇتئىم رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ھەدىسىدىكى مەفھۇمۇل مۇخالەپىگە زىت كەپ قالغانلىقى. مۇشۇ ئايەتنىڭ مەفھۇم مۇخالىپىگە جۇبەير ئىبن مۇتئىمنىڭ ھەدىسى زىت كەپ قاپتۇ. وذلك أنه ورد فيه عنه صلى الله عليه وسلم أنه قال: كل فجاج مكة منحر وكل أيام التشريق ذبح. بۇ ھەدىس ئەمدى بەيھەقى ۋە باشقا رىۋايەتلەر ئاجىزراق ھەدىس. سەھىھ دەپ. ياق، ياق، ياق. ياق، سەھىھ ئەمەس. دېمەك، مۇشۇ ھەدىس ھازىر ئايەتتىن كېلىدىغان مەفھۇمۇل خىتابقا زىت كەپ قالدى. كل فجاج مكة منحر وكل أيام التشريق ذبح. ئەييامۇت تەشرىق كۈنلىرىدە بوغۇزلىساڭ بولىدۇ دېدى ھەممىسىدە. ئەييامۇت تەشرىق دېگەن ھېيتنىڭ ئىككىنچى، ئۈچىنچى، تۆتىنچى كۈنى ئىدى. داۋامىدا تۆتىنچى كۈنى ھازىر مۇشۇنى چىقىرىپ كەتتى دېدى. صحيح، رواه أبو داود والترمذي. كىم سەھىھ دەپتۇ؟ ئەلبانىمۇ؟ ياق. عرفة كلها موقوف وارتفع عن بث. باشقا بىر رىۋايەتنى ئەكېلىپ، بۇنداق سەھىھ دېسە، ئۇ باشقا گەپ. لېكىن ماياردىكى ما رىۋايەت ھازىر ئاجىز. يا، مانا مۇشۇ ھەدىسنىڭ ئۆزى. ومنى كلها منحر وفجاج مكة منحر ومبيت. بۇ ھەدىسنىڭ ئىشقىلىپ، تىرمىزى رىۋايەت قىلغىنى ھەسەن غەرىب دەپتىكەن. ئەبۇ ھۇرەيرە رىۋايەت قىلغانىكەن. سىلەر جابىردىن دەپتىما؟ جابىر. جابىردىن رىۋايەت قىلدى، ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ. شۇ ھازىر بۇ يەردە بىر ھەدىسنىڭكى بىر نەچچە يولى بولىدۇ. بىر يولىنى ئاجىز دېيىشى مۇمكىن. يەنە بىر يولى سەھىھرەك بولۇشى مۇمكىن، يا ھەسەن بولۇشى مۇمكىن. ما مەسىلە. ئەبۇ ھۇرەيرىدىن رىۋايەت قىلىنىدىكەن، ابن المنكدر لم يسمع من أبي هريرة ولم يلقه، قاله ابن معين وأبو زرعة. مەن ئۇچراتقان رىۋايەتلەر ئاجىز دەپتىكەن. بۇنى تەكشۈرۈپ باقساق بولىدۇ. دېمەك، كل فجاج مكة منحر. يەنى مەككىگە چىقىدىغان يوللار، ئاشۇ يوللاردا نەدە بوغۇزلىساڭ بولىدۇ دەيدۇ. يەنى مىنادىلا بوغۇزلاش شەرت ئەمەس، ھە؟ شۇ بوغۇزلىساڭ بولىدۇ. تەشرىق كۈنلىرىدە بوغۇزلىساڭ بولىدۇ دەيدۇ. تەشرىق كۈنلىرى دېگەن ھېيتنىڭ ئىككىنچى، ئۈچىنچى، تۆتىنچى كۈنى. يوللىرى. كەڭرى يوللىرى. ياق. من كل فج عميق. لو سلكت فجا وسلك الشيطان فجا آخر لسلك غيره. يول دېگەن بولىدۇ. يەنى تەرىقۇل ۋاسىئ دېگەن گەپ. دېمەك، ئۇ قۇربانلىقنى ھەرەمنىڭ ئىچىدە بوغۇزلىساڭ بولىدۇ. لېكىن مىنادا ئەۋزەل. ئەمدى ئۆمرىگە ئەكەلگەن ھەدايانى ئاشۇ سافا مەرۋە، مەرۋە تېغىنىڭ تۈۋىدە بىر يەردە بوغۇزلاش ئەۋزەل. ئۆمرىدىن يەنى ياپاسى بولىدۇ. ئەمدى ھازىر ئۇ سۈننەتنى ھېچكىم قىلمايدۇ. ھەرقانچە سۈننەتكە ھەركىم دەۋا قىلغانلار ئۇنداق قىلمايدۇ. رەسۇلۇللا شۇ ھۇدەيبىيەدىن قىلغان ۋاقتىدا ھەدىيە ئېلىپ باردىغۇ. ئۆمرىدە. تەس ئىش بولسا، بۇ سۈننەت بولسىمۇ، گېپىنى قىلماي، چاندۇرماي ئۆتۈپ كېتىدۇ. ئاسان ئىشلار بولۇپ قالسا، سۈننەتكە ئەمەل قىلدۇق، مانا سۈننەتكە ئەمەل قىلىدىغان ئادەم تىندا باشقىلار تۇتۇشىمىز. چىقىم كېتىدىغان، جاپا تارتىدىغان، ئاۋارىچىلىك قىلىدىغان سۈننەت بولسا، ئۇنىڭغا ھېچكىم ئىگە بولمايدۇ. دېمەك، فمن قال في الأيام المعلومات إنها يوم النحر ويومان بعده في هذه الآية. مۇشۇ ئايەتتە مۇشۇ ئۈچ كۈننى مەقسەت قىلدى دېسە، ورجح دليل الخطاب فيها على الحديث المذكور. ما ھەدىسنى قويۇپ قويۇپ، ئايەتنىڭ دەلىل خىتاب كۈچلۈك مەنىدىن دەپ قارىسا، قال لا نحر إلا في هذه الأيام الثلاثة دېمەكچى. شۇ ئۈچ كۈندىلا بوزلاش بار، تۆتىنچى كۈندە يوق دەيدۇ. ومن رأى الجمع بين الحديث والآية. ئەمدى ھەدىسلەر ئايەتنى جەملەپ باقىمىز دېگەنلەر شۇنداقتا، وقال لا معارضة بينهم. بۇ يەر زىت ئەمەس، جەملىسەك بولىدۇ. شۇنداقتا، إذ الحديث اقتضى حكما زائدا على ما في الآية. ھەدىستە ئىككى كۈن دېگەن بولسا، ما ئۈچىنچى كۈننى قاتتى. زىت ئەمەس، دېمەك، بىر كۈن ئارتۇق كەلدى، ئارتۇقنى قوبۇل قىلىمىز. مع أن الآية ليس المقصود منها تحديد أيام الذبح. يەنى ئۇنىڭ ئۈستىگە ئايەتتە قۇربانلىق بوزلىغان كۈننى ئۇنداق دەل بېكىتكەن بىر ئىش يوق. أيام معلومات دېدى. پالان، پالان كۈن دەپ ئۈچ كۈن دېدىما يا؟ والحديث المقصود منه ذلك. ھە، الحديث المقصود منه ذلك. ئەمما ھەدىستە ئاشۇ كۈننى بېكىتتى. وكل أيام التشريق ذبح دەپ قۇربانلىق قىلىدىغان كۈنلەرنى ھەدىس بېكىتتى دەيدۇ. ئايەتتە بېكىتىش يوق. ئەمدى مۇشۇنداق تەھلىل قىلغانلىرىمىزدا، يجوز الذبح في اليوم الرابع إذا كان باتفاق من أيام التشريق. بۇ تۆتىنچى كۈن ھەممەيلەننىڭ ئىتتىپاقى بىلەن ئەييامى تەشرىق تەۋەتتى. شۇنداقمۇ؟ ئەييامى تەشرىق ئىچىدىكى بىر كۈن بولغاندىكىن بۇ بولىدۇ. مۇشۇ ھەدىستە ئەييامى تەشرىق ھەممىسى قۇربانلىق قىلىدىغان كۈن دېگەن بولغاچقا. ولا خلاف بينهم أن الأيام المعدودات هي أيام التشريق. ئەمدى ئالىملارنىڭ ئوتتۇرىدا ئەييام مەدۇدات دەپ مۇنداق كەلگەن بىر ئايەت بار. بۇ ئەييامى تەشرىق ئىكەنلىكىدە ھەممەيلەن ئىتتىپاق ئىكەن. ئۇ بولسىمۇ قۇربانلىق كۈندىن كېيىنكى ئۈچ كۈن. إلا ما روي عن سعيد بن جبير أنه قال يوم النحر من أيام التشريق. پەقەتلا سەئىد ئىبن جۇبەير مۇنداقتا ھېيتنىڭ بىرىنچى كۈنى ئەييامى تەشرىق ئىچىدە، يەنى تۆت كۈن دەپ ساناپتۇ بۇنى. ئۈچ كۈن دېمەي، تۆت كۈن دەپ قاراپتۇ. لېكىن ئىلگىرىكى، يەنى ئىتتىپاق كەلگەن ياكى مۇشۇ سەئىد ئىبن جۇبەيردىن باشقىلار ئەييامى تەشرىق دېگەن ھېيتنىڭ بىرىنچى كۈنى ئەمەس، ئارقىدىكى ئۈچ كۈن دېدى. ماۋۇ ھېيتنىڭ بىرىنچى كۈنىنىڭ ئىچىدە جەمئىي تۆت كۈن دەپ تۇرۇپتۇ. بۇ ئەييامى تەشرىق دېگەن ھېلىقى قويلىرىنىڭ گۆشىدىن ئارتۇق قاقلاپ قۇرۇتۇۋالغان. ئۇنداق بولغاندا ئۇ ئەگەردە شۇ بوغۇلىدىغان كۈننىمۇ تەشرىق قوشۇۋەتمىسە، نېمە جەھەتتە تەلىپ قىلىپ باقسا. ئۇ گۆشنى ئۇ كۈنى تەشرىق كۈنىگە ھېساب قىلمىغان چاغ، ئۇ بىر كەچ تۇرۇپ قالىپ بۇزۇلۇپ قالىدۇ ئەسلىدە. يەنى تەشرىق دېگەن سۆز ھازىر گۆشنى ئاپتاپتا قۇرۇتۇۋالغان سۆزدىن كەلگەنمۇ ياكى ئۇنىڭدىن باشقا بىر نېمىدىن كەلگەنمۇ، مەسىلەن؟ ئەگەر شۇنىڭدىن كەلگەن بولسا، لېكىن تۆت كۈن بولۇشى كېرەك. يا، ئەگەر شۇنداق بولسا، مۇشۇندا يىقىلىش بۇ. بەلكى بۇ لۇغەت مەنىسىدىن نېمە قىلىپ دېگەن بولۇشى مۇمكىن سەئىدتىن. وإنما اختلفوا في الأيام المعلومات على القولين المتقدمين. ئەمما تالاش-تارتىش ئەييامۇل مەلۇماتتا يۇقىرىقىدەك. ئەمما ئەييامۇل مەدۇداتتا تالاش-تارتىش يوق. وأما من قال يوم النحر فقط فبناء على أن المعلومات هي العشر الأول. يەنى يەۋمۇن نەھر شۇ بىر كۈن دېگەنلەرنىڭ قارىشى بارتىغۇ باياتىن. شۇ بىر كۈنلا بوزلىسا بولدى، ئىككىنچى كۈن، ئۈچىنچى كۈن، تۆتىنچى كۈن بوزلىسا بولمايدۇ دېگەن. نېمە ئۈچۈن دېسە، ئەييام مەلۇمات دېگەن زۇلھەججىنىڭ دەسلەپكى 10 كۈنى. وإذا كان الإجماع قد انعقد أنه لا يجوز الذبح منها إلا في اليوم العاشر. 10 كۈن بولغاندىكىن ئەييام مەلۇماتنىڭ ئىچىدىن ئاشۇ 10-كۈن، يەنى بىر كۈندىلا، 10 كۈننىڭ ئىچىدە شۇ بىر كۈندىلا جائىز بولىدۇ دەپ ئىتتىپاق كەلدۇقمۇ؟ كەلدۇق. وهي محل الذبح المنصوص عليها. ئاشۇ ئايەتتە بوغۇزلاش كۆرسىتىلگەن ئورۇن شۇ، ئاشۇ بىر كۈن. بۇ ئەسلى ئىمام مالىك رەھىمەھۇللانىڭ سۆزىچۇ؟ ياق، بىر كۈن دېگەنلەر مۇھەممەد ئىبنى سىرىن دېگەن قاراش بار. مەسىلەن، سابۇنى دېگەن ئىمام مالىك ئېنىق يەنى. ئەمدى ئىمام مالىك دېگەن بولسىمۇ يا دەيتتى-دە ئىمام مالىكنى. ئىمام مالىكىنىڭ ھېساب بولامدۇ ياكى ئىمام مالىك مەزھىپىگە مۇناسىۋەتلىك قاراشنى بېكىتىشتە بىز ئىمام مالىكنىڭ ھېساب بولامدۇ، سابۇنىنىڭ مەسىلىسى. دېمەك، بوغۇزلايدىغان كۈن شۇ بىر كۈن بولدى. فواجب أن يكون الذبح إنما هو يوم النحر فقط. ئۇنداق بولىدىكەن، ئەييام مەلۇمات دېدى. ئۇنىڭ ئىچىدە ھېيت كۈندىن ئىلگىرى توققۇز كۈندە بوغۇزلىساڭ بولمايدۇ. ھېيت كۈنى شۇ 10-كۈن شۇ ئۆتتى. شۇ بىر كۈندە بوغۇزلىساڭ بولدى. ئۇنداق بولىدىكەن، شۇ بىر كۈندىن باشقا كۈندە بوغۇزلاشقا بولمايدۇ. ئاجىز قاراش. لېكىن مانا جۇمھۇرنىڭ قارىشى شۇ توغرا ئەمدى. ئۈچ كۈن ئىچىدە بوغۇزلىساڭ بولىدۇ. وأما المسألة الثالثة وهي اختلاف في الليالي التي تتخلل أيام النحر. دېمەك، مۇشۇ ئۈچ كۈن دەپ قارىساق، مەسىلەن، ئۈچ كۈننىڭ ئىچىدە ئىككى كېچە بارغۇ، ئىككى كېچە. شۇ ئىككى كېچىدە بوغۇزلىسا بولامدۇ، بولمامدۇ؟ يا ئىككى كۈن دېگەننى پەقەت كۈندۈزنى كۆرسىتىدۇ دەپ. ھە، كۈن دېگەن سۆز كۈندۈزنى بىلدۈرىدىغان سۆزمۇ يا كېچىسى بىلەن بىللە بىر سۆزنى بىلدۈرىدىغان سۆزمۇ؟ مۇشۇ مەسىلە. فذهب مالك في المشهور عنه إلى أنه لا يجوز الذبح في ليالي أيام التشريق ولا النحر. مانا، قوي يا كالا تۈگۈلنى كېچىدە بوغۇزلىساق بولمايدۇ دەپ، ئاشۇ ئەييام تەشرىق. شۇ بوغۇزلايمىز دېگەن كۈنلەردە كېچىسى بوغۇزلىمايمىز، كۈندۈزى بوغۇزلايمىز دەپ. وذهب الشافعي وجماعة إلى جواز ذلك. جائز. ئەبۇ ھەنىفە، ئىمام ئەھمەدتىن بىر رىۋايەت. ئەمما ئىمام ئەھمەدتىن بىر رىۋايەت، ئىمام مالىك بىلەن بىللە ئىكەن. كېچىدە بوغۇزلىمايمىز دەپ. دېمەك، ئىككىگە بۆلۈنۈپ كەتتى ھازىر ئادەم. ئەبۇ ھەنىفىمۇ مۇشۇ يەردە بىللە. ئىمام ئەھمەد بىر رىۋايەتتە بىللە. وسبب اختلافهم الاشتراك الذي في اسم اليوم. يوم دېگەن سۆزدىكى لەفزىي ئىشتىراك، يەنى مۇشتەرەك لەفزىي، ئىشتىراك لەفزىي. بۇ سۆز ھازىر كېچىسى يوق، شۇ بىر كۈندۈزنىلا بىلدۈرۈشىمۇ مۇمكىن. كېچىسى بىلەن كۈندۈزنى، يەنى بىر سوتكىنى بىلدۈرۈشىمۇ مۇمكىن. ئىككىگە تەڭ ئىشلەپ قالىدىغان سۆز ماۋۇ دەيدۇ. ئىشتىراك دېگەننىڭ مەنىسى شۇ. ئۇيغۇرچە نېمە دەيتتۇق ئىشتىراكنى؟ شەكىلداش سۆز. مەسىلەن، ئوت دېسەك، ئۇيغۇرچىدا كۆيۈۋاتقان ئوتنىمۇ بىلدۈرىدۇ. بىز ئوتايدىغان ئوتنىمۇ، ئوت چۆپ دېگەننىڭ ئوتنىمۇ بىلدۈرىدۇ. يەنى ئىشتىراك دېگەن گەپ بار. دېمەك، مۇشۇ كۈن دېگەن، بىر كۈن دېسەك، ئۇيغۇرچىنىڭ بارىسى، مانچە كۈن دېسەك، بۇنىڭ كېچىسىمۇ چىرامدۇ بۇنىڭغا ياكى كۈندۈزىلا بىلدۈرەمدۇ؟ ما بىر مەسىلە. وذلك أن مرة يطلقه العرب على النهار والليل. مانا، بەزىدە ئەرەبلەر كېچە ھەم كۈندۈز ئىككىسىگە تەڭ ئىشلىتىدۇ. بىر كېچە كۈندۈزگە ئەمەس، بىر يوم دەپچۇ. مثل قوله تعالى: فتمتعوا في داركم ثلاثة أيام. مانا، 3 كۈن دېگىنى شۇ كېچىسىمۇ بار دېگەن گەپ. ومرة يطلقه على الأيام دون الليالي. بەزىدە كېچىسىنى مەقسەت قىلماي، كۈندۈزنىلا مەقسەت قىلىپ دەيدۇ. مثل قوله تعالى: سخرها عليهم سبع ليال وثمانية أيام حسوما. مانا، كېچىنى دەپ بولغاندىكىن، ئەمدى أيام، ثمانية أيام دېگەن كېچە يوق ھازىرمۇ. فمن جعل اسم اليوم يتناول الليل مع النهار في قوله تعالى: ليذكروا اسم الله في أيام معلومات. مۇشۇ ئايەتتە بۇ كېچە مەقسەت قىلىنغان دەپ قارىسا، يجوز الذبح بالليل والنهار في هذه الأيام. كېچە كۈندۈزدە بولسا بولىدۇ. ھىلال كېچىلىرىنى تۇرۇپ. تۇرىدۇ، توغرا. دېمەك، مۇشۇ كېچە بار دېسە، كېچىدە بولغۇزساڭ بولىدۇ دېدى. ومن قال ليس يتناول اسم اليوم الليل في هذه الآية. ياق، بۇ ئايەتتە يوم دېگەن سۆز كېچىنى ئۆز ئىچىگە ئالمايتتى دېسە، قال لا يجوز الذبح ولا النحر بالليل. كېچىدە بوغۇزلىسا بولمايدۇ دېدى. والنظر هل اسم اليوم أظهر في أحدهما من الثاني. ئەمدى بىز بۇ يەردە نېمىگە قارايمىز دېسە، بىز بۇ يەردە قارايدىغىنىمىز، تەھلىل قىلىدىغان نەرسە، مۇشۇ يوم دېگەن سۆز بۇ ئىككى مەنىنىڭ بىرسىدە سەل جانلىقراق، كۆپرەك ئىشلىتىلغانمۇ، ئۇنداق ئەمەسمۇ؟ ويشبه أن يقال إنه أظهر في النهار منه في الليل. كېچىگە قارىغاندا كۈندۈزدە جىقراق ئىشلىتىلىدۇ يوم دېگەن. لكن إن سلمنا أن دلالته في الآية هي على النهار فقط. ماقۇل ئەمدى. مۇشۇ ئايەتتە أيام معلومات دېگەندە كۈندۈزنىلا بىلدۈردى دېسەكمۇ، لم يمنع الذبح بالليل إلا بنحو ضعيف من إيجاب دليل الخطاب. مۇشۇ ئايەتتە أيام معلومات دېگەندە بىز كۈندۈز دەپ قارىساق، مەفھۇم مۇخالىپە چىقىرىپ قالساق، ئۇ چاغدا ئاجىز بىر ھالەتتە كېچىدە بولساڭ بولمايدۇ دېگەن گەپ چىقىدۇ. چۈنكى مەلۇم كۈندۈزلەردە دېگەننىڭ تەتۈرىنى قىلساق، كېچىدە بولساڭ بولمايدۇ دېگەن گەپ چىقىدۇ. يذكروا اسم الله في أيام معلومات. كېچىدە زىكىر قىلساڭ بولمايدۇ دېگەن. بولمايدۇ. ھە. بۇ بەكلەم ئاجىز ئەمدى دەلىل خىتاب. وهو تعليق، دەلىل خىتابنىڭكى ھازىر مەنىسىنى دەۋاتىدۇ. مۇشۇ ئايەتتىكى تۈرى قايسى دېسە، تعليق ضد الحكم بضد مفهوم الاسم. ئىسىمنىڭ ئۇقۇمىنىڭ زىتىغا ھۆكۈمنىڭ ئۇقۇمىنى چېتىپ قويۇشتىن ئىبارەت دەيدۇ. مەسىلەن، كۈندۈزدە زىكىر قىلسا دېگەن گەپ بارتىغۇ. زىكىر قىلىش دېگەن بوغۇزلىغاندا بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دەپ زىكىر قىلىشمۇ بار شۇنىڭ ئىچىدە. كۈندۈزدە زىكىر قىلىپ بوغۇزلايسە دېگەنگە بۇنى تەتۈر ئۆرۈسەك نېمە چىقىدۇ؟ كېچىدە ئاللا زىكرى بوغۇزلىمايسە. وهذا النوع من أنواع الخطاب ومن أضعفها حتى إنهم قالوا ما قال به أحد من المتكلمين إلا الدقاق فقط. بۇ ئەمدى مەفھۇمۇل ئىسىم ماۋۇ، مەفھۇمۇل ئىسىم. بۇ دەلىل خىتابنىڭ بىر تۈرى. دەلىل خىتاب دېگەندە بىز نېمە دېگەنتۇق؟ مەفھۇمۇل مۇخالىپە دېگەن شۇ دېدۇق. بۇنىڭ ئىككى خىل ئاتالمىسى بار. دەلىل خىتاب ياكى مەفھۇمۇل مۇخالىپە. بۇ مەفھۇمۇل مۇخالىپە ياكى دەلىل خىتابنىڭ تۈرلىرى بەك جىق. مەفھۇمۇل لەقەب، مەفھۇمۇس سىفە، مەفھۇمۇل ئەدەد، مەفھۇمۇز زامان، مەفھۇمۇل ماكان، مەفھۇمۇل ئىللە، مەفھۇمۇل ھال دېگەندەك جىق، مەفھۇمۇل غايە تېخى. مۇنداق. لېكىن مەفھۇمۇل ئىسىم ياكى لەقەب دېگەن بۇ ئىنتايىن ئاجىز بىر تۈرى. وهذا النوع من أنواع الخطاب ومن أضعفها. بەك ئاجىز. ھەتتا مۇتەكەللىمدىن ھېچكىم بۇ ھۆججەت دەپ باقمىدى دەيدۇ بۇنى. ئەمما ئادەتتىكى باشقا تۈرلىرىنى ھۆججەت دېگەنلەر بار. ھەنەپىي مەزھەپتىكىلەردىن باشقىلار، باشقا مۇتەكەللىملەر، ئۇسۇل دائىرىسى بەھس قىلىدىغانلار ھۆججەت دېگەنلەر بار. لېكىن مانا ئادەتتە شۇ مەفھۇم مۇخالىپە ھۆججەت دەيدىغانلار بۇ تۈردىكى مەفھۇم مۇخالىپە ھۆججەت دەپ باقماپتۇ. پەقەت دەققاق شۇ ھۆججەت دەپ تۇرۇۋاپتۇ. بۇ ئۇسۇل فىقھى كىتابى بار. مۇھەممەد ئىبن مۇھەممەد ئىبن جەئفەر ئەبۇ بەكرى دەققاق دېگەن. ئىمام قۇدۇرى بىلەن بىر زاماندا ياشىغان. 390 نەچچىنچى يىللاردا ئۆلۈپ كەتكەن ئالىم. ئەسلى كىتابنىڭ تەھقىقىدا تونۇشتۇرۇش كېرەك ئەسلى كىتاب. مۇھەممەد ئىبن جەئفەر ئەبۇ بەكرى دەققاق ئۇسۇلدا بىر كىتاب يازغان ئالىم. دېمەك، مۇتەكەللىملەر مەفھۇم مۇخالىپەنى ھۆججەت دېگەن، شۇلارمۇ ھەتتا مۇشۇ مەسىلىنى ھۆججەت دەپ باقمىدى دەيدۇ. مەفھۇمۇل ئىسىم ياكى مەفھۇمۇل لەقەبنى ھۆججەت دەپ باقمىدى دەيدۇ. دېمەك، مۇتەكەللىمدىن باشقىلىچۇ ھەنەپىيلەر ھۆججەت ئەمەس دەپ قارايتتى. يەنى فۇقاھالار تەرىقىسىدە بەھس قىلىدىغانلار ھۆججەت ئەمەس دېگەن، مۇتەكەللىملەر ھۆججەت دېگەن. چۈنكى ئۇسۇل فىقىدا كىتاب يېزىش ئۇسۇلى ئىككى خىلغا ئايرىلىدۇ. تەرىقەتۇل مۇتەكەللىمىن، تەرىقەتۇل فۇقاھا. تەرىقەتۇل مۇتەكەللىمىن دېگەن شاپىئىي مەزھەپ، مۇشۇ باشقا مەزھەپ. تەرىقەتۇل فۇقاھا دېگەن ھەنەپىي مەزھەپ. چۈنكى بۇنىڭ فۇقاھانىڭ ئۇسۇلىدا بەھس قىلىدۇ بۇنى. يەنى بىر مەسىلە. بۇنىڭ ئاندىن مىسالى مانا، پەرئى دەپ مۇنداق چېتىپ نېمە قىلىدۇ. ئاۋۋال بىر قائىدىنىلا بەھس قىلىپ كېتىپ مۇتەكەللىمنىڭ تەرىقىسى. ئەمدى ماندا دەپ باقسىمۇ بولىدۇ دەيدۇ. ماندا دەپ تۇرۇۋالسىمۇ قاملىشىپ قالىدۇ. إن الأصل هو الحظر في الذبح. ئەسلى بوغۇزلاش دېگەندە چەكلەش شۇ، ئەسلى قائىدە شۇ. پەقەت كۈندۈزگە رۇخسەت بەرگەندىن كېيىن بۇ كېچىسى چەكلەش بۇرۇن قائىدىگە قېلىپ قالىدۇ دەپ تۇرۇۋالساق بولىدۇ. وقد ثبت جوازه بالنهار فعلى من جوزه بالليل الدليل. دېمەك، ئەسلىدە بوغۇزلاش چەكلەنگەن ئىش. ئەمدى ئاللا تائالا كۈندۈزدە بوغۇزلا دەپ رۇخسەت قىلغاندىن كېيىن، ئەمدى كېچىدىمۇ بوغۇزلىسا بولىدۇ دېگەندىن دەلىل ئەكەلسە بولىدۇ. ئەسلى كېچە دېگەن ئۇخلاپ، ئارام ئېلىپ، ھەرىكەت قىلماي مۇنداق تۇرغان. وجعل الليل سكنا. بىر تەرەپتىن دەلىل ئاجىز بولغان، يەنە باشقا دەلىللەر بولۇشى مۇمكىن دەپ ئەكەپ باقتىم. دەلىل بولالايدىغانراق بىر دولىدەك نەرسىنى ئەكەپ بېقىۋاتىدۇ. بەزى ئالىملار مۇشۇ قۇربانلىق بوغۇزلاشنى شەيتانغا تاش ئېتىش مەسىلىسىگە قىياس قىلغان تەرەپ بار. تاش ئېتىش كۈندۈزدە بولىدۇ، ئۇنداقتا نېمە بولىدۇ؟ يا تاش ئېتىش كېچىدىمۇ ئاتقىلى بولىدۇ دېسە، ھە، كېچىدىمۇ نېمە قىلساڭ بولىدۇ. تاش ئاتقاندا بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دەپ ئاتىدىغان، زىكىر قىلىدىغان مۇشۇ. شۇنىڭغا ئەييامۇ تەشرىق ئامال تالاش تارتىش ئىكەن. ھەممىسى شۇ بىر چېتىشلىق ئىش. شۇنى قىياس قىلامدۇق، قىلمامدۇق دېگەن مەسىلە. وأما الذابح فإن العلماء استحبوا أن يكون المضحي هو الذي يلي ذبح أضحيته بيده. ئەمدى ھازىر زەبھ قىلغان كىشى ئۆزى قىلىشى كېرەكمۇ يا باشقا ئادەم قىلىپ قويسىمۇ بولامدۇ دېگەن مەسىلىدە ئۆزى قىلغىنى شۇ مۇستەھەب دەپ بۇنىڭدا ئىتتىپاق كەپتۇ. ئۆز قولى بىلەن قىلسا شۇ ئەۋزەل دەپ. واتفقوا على أنه يجوز أن يوكل غيره على الذبح. دېگەن باشقىلارنى ۋەكىل قىلىپ قويۇپ، ۋاكالىتەن بوغۇزلاپ قويسىمۇ مەيلى. واختلفوا هل تجوز الضحية إن ذبحها غيره بغير إذنه. ئەمدى تالاش-تارتىش قىلغان مەسىلىنىڭ بىرسى، قۇربانلىقىنى بىرسىگە ۋاكالەت قىلىپ، سەن بوغۇزلاپ بەرگىن دېمەپتۇ. ئۇ بىر كىشى كېلىپ، سورىمايلا قاچسا بوغۇزلىۋېتىپتۇ. بۇنداق ئەھۋالدا تالاش-تارتىش قىلىپ قالدى دەيدۇ. فقيل لا تجوز. بەزىلەر لا تجوز دەپتۇ. وقيل بالفرق بين أن يكون صديقا أو ولدا أو أجنبيا. بەزىلەر يا ئاغىنىسى، يا بالىسى، يا نېمە بولاپ قالسا پەرق بولىدۇ بۇنىڭ. يا يات ئادەم بولاپ قالسا بۇنى ئايرىيمىز دەپتۇ. يعني أنه يجوز إن كان صديقا أو ولدا. يېقىن ئاغىنىسى يا ئوغلى، تۇغقىنى بولاپ قالسا بولىدۇ. يات ئادەم بوغۇزلىسا بولمايدۇ دەپتۇ. ولم يختلف في المذهب فيما أحسب أنه إن كان أجنبيا أنها لا تجوز. لېكىن مېنىڭ ئويلىشىمدا، بىلىشىمچە، مالىكىي مەزھەپتە بۇ يات ئادەم نېمە قىلسا بولمايدۇ دەيمەن. ما مەسىلەن، ھازىر قۇربانلىق شۇنىڭدىن گەدىنى ساقىت بولامدۇ، بولمامدۇ دېگەندەك. ئەمەلىيەتتە بۇ يەردە تالاش-تارتىش بولغان مەسىلىنىڭ بىرسى، يات ئادەم بوغۇزلىۋېتىپ قالسا، تۆلەم كېلەمدۇ، كەلمەمدۇ؟ جائىز بولۇشى بىر مەسىلە، تۆلەم كېلىشى بىر مەسىلە. مەسىلەن، ھەنەپىي مەزھەپتە قۇربانلىق قۇربانلىق بولدى دەيدۇ. بوغۇزلىغان ئادەمگىمۇ تۆلەم كەلمەيدۇ دەيدۇ. قۇربانلىق قۇربانلىق بولدى، تۆلەممۇ كەلمەيدۇ. تامام، ئىش تامام، ۋەسسالام دەيدۇ. ئەمدى شاپىئىي مەزھەپچۇ؟ بەلكى شاپىئىي مەزھەپ قۇربانلىق قۇربانلىق بولمىدى، ئۆتتۈرۈۋەتكەنكەن خەقنىڭ مېلىنى، ئۇ بىز قوي تۆلەپ بېرىدۇ دەيدۇ. ھازىر ۋەكىل قىلغان ئىش بارمۇ؟ ۋەكىل قىلمىغاندىكى گەپ ماۋۇ. ھازىر مەسىلە بىز ۋەكىل قىلماي، رۇخسىتىسىز بوغۇزلىۋەتسە دېدۇق. ۋەكىل قىلسا بولىدۇ دەپ ئىتتىپاق كەلدى. رۇخسەت بولمايدۇ دېگەن شاپىئىي بىلەن ئەبۇ ھەنىپىمۇ ئىككىلەيلەن شۇ قاراشتىمۇ؟ يا شۇ. يا ئەبۇ ھەنىپە جائىز بولىدۇ دەيدۇ، دۇرۇس بولىدۇ دەيدۇ. يا ئەبۇ ھەنىپە دېگەن بولسا خاتا. ۋەكىل قىلدىم دەپ لەپزىي بىلەن دېيىش كېرەكمۇ ياكى؟ ياق، بۇيرۇسا مەسىلەن ماڭا بوغۇزلاپ بەرسىلەر دېگەندەك. ھازىر سەئۇدىيە. مەسىلەن. ياكى قاسساپنى ئەكېلىپ بىز بوغۇزلاتساق شۇ ۋاكالەت ئەمدى. قاسساپ ئەكەلدۇق مەسىلەن، مانا 20 كوينى ئېلىپ، مانا بوغۇزلاپ بەرسە. بەزى بىر زاھىرىيلار ۋەكىل قىلدىم سېنى دېسەم. ياق، ئۇنداق قىلىش شەرت ئەمەس. ئۇنداق ۋەكىل قىلدىم دېمىسىمۇ بولىدۇ. ھازىر پۈتۈن سەئۇدىيەنىڭ بولۇۋاتقان ۋەكىلى بار ھازىر. ۋاكالىتەن. ۋاكالەت. ۋاكالەت. الباب الرابع في أحكام لحوم الضحايا. ئەمدى قۇربانلىق ماللارنىڭكى گۆشلىرى، بۇلار مۇناسىۋەتلىك ھۆكۈملەر. واتفقوا على أن المضحي مأمور أن يأكل من لحم أضحيته ويتصدق، لقوله تعالى: فكلوا منها وأطعموا البائس الفقير. بارلىق ئالىملار بۇ يەردە ئىتتىپاق كەلدى. ئايەت ئېنىق بولغاندىكىن، ئۆزىنىڭ قۇربانلىق قىلغان مېلىنىڭ گۆشىدىن يەيدۇ ۋە سەدىقە بېرىدۇ. بۇنىڭدا ئىتتىپاق مانا. ئايەتتىمۇ فكلوا منها وأطعموا البائس الفقير دېدى. وقوله تعالى وأطعموا القانع والمعتر دېدى. دېمەك، سەدىقە بېرىش، باشقىلارنى يېگۈزۈشتىكى گەپ مانا. قانىئ دېگەن قانائەتلىنىپ ئۆيدە ئولتۇرغان دېسەكمۇ بولىدۇ. ياكى قانچىلىك ئازراق بەرسەڭمۇ قانائەتلىنىپ تۇرىدىغان كىشى دېگەن. مۇئتەر دېگەن كۆزگە چىرىۋالىدىغان، ئالدىن توسۇۋالىدىغان، ماڭا بەرسەڭ بوپتۇ. ياكى باشقا ھەر خىل تەپسىر قىلىدۇ. ولقوله صلى الله عليه وسلم في الضحايا كلوا وتصدقوا وادخروا. قۇربانلىق مال ھەققىدە يەڭلار، سەدىقە بېرىڭلار ۋە ساقلاپ يەڭلار دېگەن گەپ. بۇ متفق عليه ھەدىس. واختلف مذهب مالك هل يؤمر بالأكل والصدقة معا؟ ئەمدى ئىمام مالىكنىڭ مەزھەپتىكى قارىشى ئېنىق ئەمەسكەن. بىر خىل ئىككىلىنىپ قالغان، ياكى ئىككى خىل قاراش ئارىلىقىدا قالغاندەك. هل يؤمر بالأكل والصدقة معا؟ ھەم يەيسە، ھەم سەدىقە بېرىسە دەپ ئىككى تەڭ بۇيرۇمدۇ؟ مەسىلەن، يېمەيلا ھەممىنى سەدىقە بېرىۋەرسە بولمايدىغان. ياكى ھەممىنى يەپ سەدىقە بەرسە بولمايدىغانمۇ؟ ياكى ئىككىنى تەڭ قىلىش كېرەكمۇ؟ أم هو مخير بين أن يفعل أحد الأمرين. ياكى خالىغىنىنى قىلسا بولامدۇ؟ مەسىلەن، گۆشكە ئېھتىياج يوقكەن، ھەممىنى سەدىقە قىلىۋەتتى، يېمىدى. ياكى ھەممىنى يېدى، سەدىقە بەرمىدى. مۇنداق قىلسىمۇ بولامدۇ؟ ياكى ئاشۇ ئىككى ئىشنى ئىككىلىسىنى قىلىش كېرەكمۇ؟ فكلوا دېگەننى بىر قىلىپ، ئاندىن وأطعموا دېگەننى قىلىش كېرەكمۇ؟ يعني أن يأكل الكل أو يتصدق بالكل. دېمەك، ھەممىنى يەپ يا ھەممىنى سەدىقە قىلىۋەتسە بولمامدۇ ياكى ئىختىيارىمۇ دەيدۇ. وقال ابن المواز له أن يفعل أحد الأمرين. ئىبن ماۋاز دېگەن مۇشۇ ئەندۇلۇستىكى مالىكىي مەزھەپ ئالىملىرىنىڭ بىرسى. ئەبۇ ئابدۇللا مۇھەممەد ئىبن سەئىد. ئابدۇللا مۇھەممەد ئىبن سەئىد؟ ھە، ئەل قۇرتۇبى، قۇرتۇبە شەھىرىدىنكەن. بۇ ئەمدى ئىككى ئىشنىڭ بىرىنى قىلسا بولىدۇ دەپتۇ. واستحب كثير من العلماء أن يقسمها أثلاثا. كۆپ ئالىملار بۇنى ئۈچكە بۆلۈشنى مۇستەھەب دەپ قاراپتۇ. ثلثا للادخار، ئۈچتىن بىرىنى ساقلاپ قويسا، ثلثا للصدقة، ئۈچتىن بىرىنى سەدىقە بەرسە، وثلثا للأكل، ئۈچتىن بىرىنى يەيسە. لقوله صلى الله عليه وسلم: فكلوا وتصدقوا وادخروا. وقال عبد الوهاب، ئابدۇلۋاھابمۇ بۇ مالىكىي مەزھەپتىكى ئالىملارنىڭ بىرسى. ئىمام خۇدرىنىڭ زامانىدا باغدادتا ياشىغان، ئەل مائۇنە دەپ كىتابى بار. قادى ئابدۇلۋاھاب. مۇشۇ بىدايەتۇل مۇجتەھىدكە ئوخشاش كىتاب. بەش مۇجەللەتتە بېسىلغان، ھازىر بازاردا بار. فىقھى مۇقاران. وقال عبد الوهاب في الأكل إنه ليس بواجب في المذهب. ئابدۇلۋاھاب مەزھەپتە چوقۇم يېمىسەڭ بولمايدۇ دەيدىغان گېپى يوق. دېمەك، بۇ ئەمدى مالىكىي مەزھەپنى مۇنداق خۇلاسىلەپتۇ. بىزنىڭ مەزھىپىمىزدە چوقۇم يەيسە، يېيىشىڭ ۋاجىپ دېگەن گەپ يوق، دەپتۇ. لېكىن بەزىلەر بۇنى يېيىشىڭ ۋاجىپ دەپ قارىغانلار باركەن. ھازىر مەزھەپ دېگىنى مەزھەپكە ۋەكىللىك قىلىدىغان قاراشتا مۇنداق دەپ يوق. لېكىن مەزھەپنىڭ ئىچىدە ئاشۇنداق دېگەنلەر بار دەپ. وأظن أهل الظاهر يوجبون تجزئة لحوم الضحايا إلى الأقسام الثلاثة التي يتضمنها الحديث. ئاشۇ ھەدىستە ئۈچ تۈرلۈك تەقسىم قىلىش كەلگەن بولغاچقا، زاھىرى ئۈچ تۈرگە تەقسىم قىلمىساڭ بولمايدۇ. ھەممىنى سەدىقە قىلىۋەتسەڭ تېخى بولمايدىكەن. ھەممىنى يېۋەتسەڭ تېخى بولمايدىكەن. ياكى ھەممىنى ساقلاپ قويساڭ تېخى بولمايدىكەن. دېمەك، ئۈچكە بۆلسە، ئۈچىلا ئىشنى قىلسا دەيدۇ. دېمەك، مۇشۇ ئەھلى زاھىر مۇنداق دەيدىغۇ دەيمەن دېدى، ئەمدى كەسكىن شۇ چاغ كىتاب يېنىدا بولمىسا ئېسىدە قېلىشتى دەيلىك. ئەمەلىيەتتە ئىبن ھەزم مۇھەللا دېگەن كىتابىدا شۇنداق. راست. والعلماء متفقون فيما علمت أنه لا يجوز بيع لحمها. دېمەك، قۇربانلىق قوينىڭ يا مالنىڭ گۆشىنى سېتىشقا بولمايدۇ، دەپ بۇنىڭغا ئىتتىپاق. واختلفوا في جلدها وشعرها. ئەمما تېرىسى ۋە ئۇنىڭ يۇڭلىرىنى سېتىش مەسىلىسىدە ئىختىلاپلىشىپ قالدى. وما عدا ذلك مما ينتفع به منها. ئۇنىڭدىن باشقا پايدىلىنىدىغان نەرسىلەر بارغۇ. ئۈچەي، ئۆپكە، كاللا پاقالچا. دېمەك، ئاشۇنداق پايدىلىنىدىغان نەرسىنى ساتسا بولامدۇ، بولمامدۇ؟ فقال الجمهور لا يجوز بيعه. ساتسا بولمايدۇ دېدى. گۆشىگە قىياس قىلىپ ساتسا بولمايدۇ دېدى. وقال أبو حنيفة يجوز بيعه بغير الدراهم والدنانير. پۇلغا ساتماي، باشقا پايدىلىنىدىغان نەرسىگە تېگىشسە بولىدۇ دېدى. تەبىئە دېگەن مۇشۇ يەردە تېگىشتىن. تېرىغا تېگىشسەك بولىدىكەن-دە، مەسىلەن، قۇرۇتقان تېرىغا. ھە، ئاشۇنداق نەرسىگە تېگىشسە بولىدۇ. ئۆيدە ئىشلىتىدىغان داس، بىر قاچا-قۇچا، مەسىلەن. ئاشۇنداق نەرسىگە تېگىشسە بولىدۇ دەيدۇ. أي بالعروض، يەنى ئاشۇ تاۋار، پۇلدىن باشقا نەرسىگە تېگىشسە بولىدۇ. وقال عطاء يجوز بكل شيء دراهم ودنانير وغير ذلك. ئاتا ئالتۇن، كۈمۈش ياكى پۇلغا ساتسىمۇ بولىدۇ. نېمىگە ساتسا بولىدۇ دەپ. وإنما فرق أبو حنيفة بين الدراهم وغيرها. ئەمدى ئىمام ئەبۇ ھەنىفە نېمە ئۈچۈن پۇل بىلەن باشقا نەرسىگە تېگىشنى ئايرىدى؟ لأنه رأى أن المعاوضة بالعروض هي من باب الانتفاع. چۈنكى تاۋار نەرسىگە تېگىش دېگەن بۇ بىر خىل پايدىلىنىشتىن ئىبارەت دەيدۇ. يەنى پايدىلىنىش تۈرىگە كىرىدىغان نەرسە. لإجماعهم على أنه يجوز أن ينتفع به. تېرىسىدىن، ئاشۇ نېمىلەردىن پايدىلانسا بولامتى، بولمامتى؟ بولاتتى. شۇنداق تېگىشىپ پايدىلانساڭ بولىدۇ دېمەكچى. ھە، مەسىلەن، ئۆيدە پايدىلىنىدىغان، مەسىلەن، پالاس قىلىپ سېلىپ ياكى تۇلۇم قىلىپ ئىشلىتىپ، مەسىلەن، يا داستىخان قىلىپ ئىشلەتسەڭ بولۇپتۇ دەيدۇ. شۇنى ئاشۇنداق ئىشلىتىدىغان نەرسىگە تېگىشسەڭ بولىدۇ يەنە. ئاچقۇچىغا، داستىخان، ئۇچى بۇچى نەرسىگە، چېلەك، نوگاي دېگەندەك نەرسىگە تېگىشسەڭ بولىدۇ دەيدۇ. سويغان ئادەمنىڭ ئىش ھەققى ئۈچۈن ھېساب چىقار. يا، بەس بولمايدۇ. چۈنكى ھەزرىتى ئەلىدىن كەلگەن ھەدىستە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى شۇ قۇربانلىقىنى سويدۇرۇپ، جابدۇق توقۇملىرىنى، تېرىلىرىنى قاسساپقا بەرمەسلىككە بۇيرۇدى. بىز ئۆزىمىزنىڭ يېنىدىن بېرىمىز ئىش ھەققىنى دېدى. والله أعلم بالصواب. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.